ଦେଖି ଅବାଦରୁ ଭଲ ଓକେ ମନୁଷ୍ୟ ଓକେ ମିଳିଥାଏ। ରେଡି କୋ ନାଓ ଇଲି କାଲୋ ଓକେ ବାଦର ବମ ମାଇକ ନା ହାଜା ରୈଦୁଲ କମାଇ ମାଇକ ନା ବହ ବାଦର هراي قرا يسمع الله لي انا قدام كرا قص يسمع الله دو مايك نهاتي يسمع الله دو يسمع الله قرن كمي الله كمي توعلو نوح جزي خوين يو ابزي غاشا خوين حبزي مت معناتي دارغا خلاي عامت حجلو معناتي مس قاليهم نراهبينا مس قاليهم دماني نويح زغبرنا خي تراهبنا لنا مالتي مو سلام طيب صحهم كلهم كبرى غزا سمعتي تعذبتي اقدمه بتحتنا ناي كبر سلام طيب كوم وين روحوس قدوس يوحنس غبرلنا ناتي يوم امنتي كريستنا مالتي قدوس يوحنس زي معلتات ነዚኦም ነዚ ገዛ ዘካይዱ ዘለዉ ኣድሚናት ከዓ ምስጋና ይብፃሕኹም ክብል ፈቱ ማለት እዩ። ነዚ ዕድል እዚ ዝኸፈትኩምለይ እምበኣር ናይ ሎሚ ሕጀ የቕሪበ ዘለኹ ኣርእስቲ ሓዳስ መፅሓፍ እያ ማለት እዩ። እዚኣ መፅሓፍ እዚኣ ክፋል ናይ ሽዱሽተ መፅሓፍቲ እየን ማለት እዩ። እዚኣ ቀዳመይቲ ኮይና ሽዱሽተ እየን ክፋላት ማለት እዩ። ኣብቲ ናይ መጠረሽታ ታሪክ ሓዘል ዘይኮነት ታሪክ ኣባቲ ወልደ ብርሃን ዓምደ መስቀል ዝሓዘት እያ ማለት እዩ። እዚኣ ግን ምናልባት ኣብቲ ናይ ስመር ሜድያ ርኢኹማ ትኾኑ ኢኹም ኣርእስታ ደቂ ንጉስ ምራራ ተክለ ሃይማኖት ወይ ደቂ ንጉሰ ነገስት ምራራ ተክለ ሃይማኖት እያ ትብል ኣርእታ ነዚኣ የቀላልየኩም ሎም መዓልቲ ብዝያዳ ወይ ንዳሕራይቲ ሕቶታት ኣብዚ ዘተኮረ ክኸውን ኣብቲ ኣነ መግለፂ ዝሃብክዎ እቲ ዝበለፀ እዩ ማለት እዩ። ኣርእስቱ ሰፊሕ እዩ 350 ገፅ ዝሓዘት እያ ማለት እዩ። እቲአን ካልኦት መፅሓፍቲ እውን ከም እየን ማለት እዩ። ሕጂ ምናልባት ምስ ነብሰይ ከላልየኩም እቲኦም ትፈልጡኒ ቅድሚ ሕጂ እውን እኳ ብዛዕባይ ኩሉ ግዜ ይገልፅ እዚኦም ምናልባት ዘይትፈልጡኒ ግን ከምቲ ጉቡእ ምስ ነብሰይ ከላልየኩም ማለት እዩ። እምበኣር ከምቲ ኣብዚ ናይ ተፃሒፉ ዘሎ ኣብዚ ፓርቲ ተፃሒፉ ዘሎ ፊደል መኮነን ከተማ ባህል ማለት እዩ። ኣነ ዝተወለድ ኩሉ ዓዲ ዓረዛ ዓዲሹም ይበሃል ወረዳ ምድሪ ደቂ ሰበራ ኣብ ሰራየ ማለት እዩ። እንዳደይ ዓፀፅር ደንበላስ እዩ። ዛዕበ ኩሉ ዓዲ ጀርመን እዩ። ምስ ስድራና ካብ መዓስ ማለት እዩ ኣብ 83 ወዲ 8 ዓመት ከለኹ ንወፃኢ ወፅ ኣብ ወፃኢ ኣብ ጀርመን ዓቢና ማለት እዩ። ዝነብረሉ እዋን ዘለኹ ድማ ሽወደን እዩ ኣብዚ እዋን እዚ ማለት እዩ። ነዚ ቀፂለ ብዛዕባ ይስማዕ ኣለኹ ድ ንዓይ ከምዚ መቓልሕ መፀኒ ኣሎ ሶሪ ተሓዘኑ ይስማዕ ኣሎ ዶ ይስማዕ ኣለኹ ምስ ሓቀ ንእሽተይ መቓልሕ ትገብረለ ያልና እዚኣ ማይክ ኦኬ ፅቡቅ እምበኣር ቀፂለ ብዛዕባ ሞያይ ከላልየኩም እየ። መቸም ካስል ዝበሃል ከተማ ዓብየ ኣብኡ 11 ክፍሊ ወዲየ ማለት እዩ። ድሕሪኡ ኩሉ ግዜ ኣብ ታሪክ ዝተመርኮሰ ድልየትን ሓረርታን ስለ ዝነበረኒ ድማኒ ስነ ጥበብ ስነ ጥንታዊ ኣርሸሎ ሎጂካል ምርምር ብከመይ ካይድ ማለት እዩ። ሕጂ ብምሉእ ኣብ ዩኒቨርሲቲ ኮንኩን እዚ ወዲአ እዮ እንታይ ደኣኒ ከም ኢደ ጥበብ እየ ወዲአ እዮ ማለት እዩ። ብከመይ ትኩዑት እንታይ ዓይነት ማቴርያል ማኒ ኣቑሑት ትጥቀም እዚ ቅድም ወዲአ ማለት እዩ። ብድሕሪኡ ግን
አንትሮፖሎጂ ወዲየ ርመቃ ገነት እዚ ገበል ሐወይ ማለት አንተ ወይ ስለዝበልካ ብዛዕባ አንትሮፖሎጂ ድማ እንታይ ዘሐዘ ከመሃኑ ድማ ወርብታይ ከገልጽ ማለት እዩ ስነሰብ ማለት እዩ ወይ ፎልክስኩንደ ባህል በጀርመን ስነሰብ አንትሮፖሎጂ መጽናዕቲ ብማስተር ድማኒ ተመሪአ ማለት እዩ ስነሰብ ab Johannes Gutenberg University at Mainz ማለት እዩ ቅድሚ ግን ፕሲኮሎጂ ጀሚረ ነረ ab Johann Wolfgang von Goethe ዝበሃል ዩኒቨርሲቲ ፍራንክፈርት ማለት እዩ እሱ ግን አይበቃ ኸወን ማለት እዩ ግን ኡግ ነረ ማለት እዩ ስነሰብ ማለት ድማኒ ብዛዕባ ህይወት ባህልን ደቂ ሰባት ዘጽንዑ ኾይኑ ሰባት ብኸመይ ይነብሩ እንታይ ሐስቡ እንታይ ይፍሪዩ ብኸመይ ከምስከባቢኦም ይላማመዱ ንዝብል ሕተታት እዚ ጽንዕ ማለት እዩ ሕጂ አንትሮ ወይ አንትሮፖሎጂ ክንብል ከለና መብዛሕትኡ ግዜ መዓስ ኣበይ ብኸመይ ደቂ ሰባት መጺኦም ብኸመይ ዝተፈላለየ ከባቢ ይላማመዱ ብኸመይ ሕብረተሰባት ይምዕብሉ ካብ ሕሉፍ ናብ ህሉው ግዜ ድማኒ ይቃየሩ ነዚ ክምልስ መርትዖታት ከቕርብ ዝኽእል ዓውዲ እዩ ማለት እዩ ንባዕሉ እዚ ዓውዲ እውን ብልቢ ክትሰርሖ ዝዳ እዩ ድምር ናይዚ ድማኒ ዝጠቀስክዎ ምስ ኣብ ወፃኢን ኣብ ኤርትራን ኣብ ኢትዮጵያን ዝርከቡ ህዝቢ ገጠር ወይ ኣብ ገጠር ዝነብሩ ሕብረተሰባት ቀጻሊ ርክብ እናካየድኩ ዘዳለኽዎ መፅሓፍ እዩ ማለት እዩ እቲ መፅሓፍ ኣብ ሸውዓተ ምዕራፋት ገርአ ፅሒፈዮ ዘለኹ እቲ መፅሓፍ ሸውዓተ ምዕራፋት እዩ ዘለዎ ማለት እዩ ይስማዕ ኣለኹ ምሻከ ይኸት ፅቡቅ ይሽገርኒ ማለት እዩ ኣብ ሸውዓተ ምዕራፋት ገረ ሓቲመ የሎ ማለት እዩ ሕጂ ኣብቲ ትሕዝቶ ናይቲ መፅሓፍ ክንኣቱ ኢና ማለት እዩ ብድሕሪኡ ነዚ ምስ ወዳእኹ እውን ኣብ ሕቶን ሕቶታት ተሊኩም ሕቶታት ተቕርቡለይ ማለት እዩ ታሪክን ወለዶን ዝሓዘለ መፅሓፍ እዩ ድማ ማለት እዩ ኣብ ቀዳማይ ምዕራፍ ናይዚ መፅሓፍ እዚ ካብ ጥንቲ ካብ ከባቢ 100,000 ዓመታት ካብ ዘመነ እቲኦም ናይ ሆሞ ሳቢየንስ ዝበሃሉ ሰባት ወይ ከዓ ዘመናዊ ሰብ ኢልና ንፅውዖም ካብ ምብራቅ ዝርከብ ዓብዪ ስንጭሮ ቤት ሪፍት ቬሊ ማለት እዩ ብባብ ኣልመንደብ ኣቢሎም ናብ ዓለምና ስለ ዘስፋሕፍሑ ዓድና ድማ ንመበቆል መሰጋገሪት ድልድል ደቂ ሰብ ስለ ዝኾነት ኣብቲ ቀድፍ ነዚ ዝገልፅ ስጋብ 34 ገፅ ዝኸውን ይብለዎ ማለት እዩ ኣብቲ ካልኣይ ናብቲ ኣርእስቲ ከኣቱ እየ ማለት እዩ ናብቲኦም ደቂ ንጉስ ነገስት ምራራ ተክሊ ሃይማኖት መን እዩ ካበይ እዩ ኣበይ ተወሊዱ ብኸመይ ከ ነዚ ከባቢ 9-10 ሚልዮን ዝኸውን ህዝቢ ፈርይዎ ኣሎ ድማ ዘርኢ ፅሑፍ እዩ ማለት እዩ ዕጅብቲ ናይ ካልኣይ ምዕራፍ ነዚኦም ናይ ዘርኢ ሰብ ሊባን ደቂ ከምኡ ውን ደቂ ተርቀ ደቂ መስፍንቶ ኣጎኩሽ ኢለዮም ኣለኹ ማለት እዩ ንዓኣቶም ብዛዕባቶም እዩ ዝገልፅ ማለት እዩ ከምኡ እናበለ እውን እቲኦም ኣብ ካልእ ዘለዉ ይሕዋቶም እንዳወረደ ይኸይድ ማለት እዩ ብተሳልሳይ ምዕራፍ ድማኒ ልክዕ ንዓቶም ይሕዋቶም ዝኾኑ ደቂ ሓርቦይ ዝበሃሉ ኣብ ኤርትራ ኣብ ዝተፈላለየ ስጋብ በዓል ኣስመራ ደቂ ባት ዘለዉ በዓል ጉሖ ጫዓ ዘለዉ ከምኡ ውን ኣብ ዝተፈላለየ ወርን ኣውራጃታትን ፋሕ ኢሎም ዘለዉ ድማ ኣስላሞም ይኹኑ ክርስትያኖም ይኹኑ ድማ ይገልፅ ማለት እዩ
سمعنا لهم اصلا انت خوين اي لو مركوان نوح بيخوين ودماني هو قال لهم على تصبه يعني اللي يحوات قتيل وقتي اب رابعي كفال زلو وين نعاتونو دقا ابي تجارات كتشن زبهالو مالتيو زيوم دقا عقبس دقا عباتن سايه دقا زر سناي دقا قبرتن سايه زبهالو ويدقا حاتيما ما يبيت عد حاتيما زبهالو مدربليان زلو دقا بحر نقاس ابنيرو نعاتهم زقلتن نتيوم ابكال كبابن زلو سقاب اب ايثيوبيا زلو يحواتهمن اب مولي ايرترا زلو مالوتيو زقلت مالوتيو نعمنت نحر طرقسنا تي ولدو ناحتهم بتعمي سفح ايو مالوتيو اب ايرترا اب دحرايوين اب تخال حمشاي معراف كبلت اي مالوتيو جن اب اوراج حماسين اب اكلو غزاي سقاب سحل فحيلم زلو حبرت سبات مالتيوم نايزر وين يقلص مالتيوم اب تحمشاي معراف دماني كوم وين اب تغراي مالتي اندا مريم تغردا قال عرتاز بحال عدي اب اندرتا كتماو رو زلو وردا سلستو او العالو زخون ابستف على ليوين تزرقي حمز اللو يحبر مالوتي ابتحو مشاي كمتي اقدي مزولكو نهتو محوات زخونو ابع الكبابي قال حاتين قال حمس روبرا انداد مقوم اندادو قوم مالوتي قوم اوين امتا حات اداز بحل نايلو متقراي او راجع عظامي اب حمرا اقل حريش ما حريش زي يوم حجي زلو دقنا ويسدس الناس اتحواتنا بس يجي زي يوم زلو مالوتي كم وين وردا بزت او راجع عدوى زركب وردا نعدر ما حبر دقيا تقردا وجرات دبوب بس النيتي كم وين دا فلاسي مايكنت قال زبحال قلو مخدا حاويسكا زركبو أحزاب زيت أقلل مالتيوم زيوم زرق حدسب أيام كمتي أميجي مرتاز قلت كوو مالتيوم يحواتنا زي أوين كتلنا زرق أركم مليقا أو راجع سراي دكي نقول سنقس مرارة تهلاحي مالتيوم كاو زي وقلو ولدو مالتيوم زيهم وين دك خلت حواتي يوم زيهم كلهم زي بلقوهم كم او زيهم يحوات أبطلا زلو حلنقا زبحالو كم وين مش سبدرات زبحالو عاليتات تحاوي يسم زي أسفحو زقلت مالوتي مالوتي كاو كم وين دك تفادى دك شحاي زامسلو كابتو ولود زي زبقولو ويد مان زفريو ببي وغنوم زغلت سفح زبل دما ابت معراف شدشتلو مالوتيو قتيله ابشاو عيد ماني دك ازوزاي ويد ما دك شوم دبرصين زبحالو دك شوم عغامي ازوزاي زبحالو كابورو دارغا زيوم فرق تيغراي تيم زبزحو وين كيكون وايتلفون يوم بتي زلني ستاي مالوتيو اب ايرتراوين بتي بشحن شعات 154 استخايد مصنعات وي ابوتاتهم اب ما خلاص مراز غبروا عابي نايت امبل نايت اسم ازوزاي وين ترينايو زيوم قدم اب تيغراي زلو اسغده اب اسغده كتما ويدماني وردا مايدما زبحال كوم وين اب على خلخا اديابو داسلاسي تحت اديابو عبد العرو سيمتي اديابو عدو عرو مدبر تابور زبحالا كوم وين حدكتي شري كباب بعدما انداباغونا سنادوق
ዝበሃል ዓድታት ሒጆምን ኣለዉ ማለት እዩ። ከምኡውን ናብ ወልቃይት ኣለዉ። ኣብ ኣክሱም እውን ዓደታት ደብረ ገነት ላዕላይ ማጨው፣ ኣክሱም ታሕታይ ማጨው፣ ነዚአን ዓደታት እውን ስጋ ብወቕሮ ክልተ ወቕሮ እዩ ዘሎ ማለት እዩ። ንዓድር ዛና ድርብ ከርበደ ኣነ ዝበሃል ዓደታት እውን ሒጆም ኣለዉ ማለት እዩ። ሕጂ እዚኦም ኣብ ዘርኢናቶም ወይ ኣሕዋቶም ግን እንተርኢና እዮም ምናልባት ኣብ ሓንሲ ኣብ ክትወዲኢኹም ታሕቲ ወር ኣብዚኣ ሶሪ ቁርብተይ ኣብዚ ኣይተዳለኩላን ቁርብተይ ዓንተ ወይ ድማ እቲኣ ኣባ ድርብ ኢለ ስለ ዝኣቱ እቲ ሽም ነዊሕ ግዜ ስለዘይተጠቀም ኩሉ ግዲ ኮይኑ ኣብያትኒ ነራ ማለት እዩ ዓንተ ወይ ከምቲ ቀልጢፈ ንከይኣቱ ብከምኡ እውን ዓንተ ወይ ዶም ገነረ ናዚኦም ሕጂ ዝፀውዓ ኩልኩም ምናልባት ኣብዚአን ዓድታት ኣብ ኤርትራ ድማ ይርከቡ ማለት እዩ። ሕጂ ካብቲ ናይ 1954 ዝተገብረ ኣኼባ ኣብ ኣውራጃ ሓማሴን 19 ዓዲ እዮም ዝውክሉ። ከምኡ ውን ወከልቲ ናይ 19 ዓዲ ውን ኣብቲ ኣኼባ ተቢሎም ነሮም ማለት እዩ። ኣብቲ ውሽጢ ኣቲኻ ግን ዘርዚረ ብግቡእ ኣቐሚጠ ኣለኹ ማለት እዩ። ኣብዚ ጥራይ ንዓኹም እንተኸይነውሓኩም ኢለአ ሕፅር ኣቢለ ዝገልፆ ዘለኹ ማለት እዩ። ኣብ ኣውራጃ ሰንሒት በቲ ናይቲ 19 ወከልቲ 19 ዓዲ መፂኦም ነሮም ነስመራ ማለት እዩ። ኣብ ኣውራጃ ሰራያ 16 ዓዲ ከምኡ ውን ኣብ ኣውራጃ ኣኮሎ ጉዛይ 13 ዓዲ ማለት እዩ። ሕጂ እዚ ብ1954 ይነሩ። ሕጂ ግን ትወረዶ ናበይ ናበይ ተወንፂ ይክለዎ ቁሩብ ስታይ ክህልዎ ናክእሊ ማለት እዩ። ብዝኾነ ኣብ ሻውዓይ ምዕራፍ ናይዚኦም ዝገልፅ እዩ። ከምኡ ውን ፍሉጣት ኣብ ታሪክ ዓብዪ ግደ ዝነበሮም ሰባት ምስ ስእልታቶም ብዙሕ ስእሊ እየ ተጠቒመ ብዙሕ ደረቕ ስእሊ ካብ ጥንቲ ጀሚርካ ስጋብቲኦም ኣብቲ ናይ ኣድከመ ምልጋ ዝረስዓኽዎም ካብቲኦም 43 ባሕሪ ነገስታት 40 ናይ ኣድከመ ምልጋ ስለ ዝኾኑ ዓዶምን ኣስማቶምን ዓመተ ምህረቶምን ውን ኣብኡ ተጠቂሱ ይርከብ ማለት እዩ። እንድሕር ሰሚዕኹም ንኮንኩም እዚኣ ትሕዝቶ ናይ ቲኣ ደቂ ንጉሰ ነገስት ምራራ ተክሊ ሃይማኖት ዝብል ማለት እዩ። ኣብዚ ኣርእስቲ እዚ ዝኾነ ሕቶታት እንተሊኩም ክትሓቱኒ ካልእ ኣቐዲመ ክብሎ ዝደሊ ምናልባት ከምቲ ዘለኒ ከምቲ ዝፈልጦ ከምቲ ዝተምሃርክዎ ንስነ ፍልጠት ንስነ ፍልጠት ኢልአ ኩሉ ዝገብሮ ኩሉ ዝብሎ ንሓደ ክጥዕሞ ንሓደ ደስ ክብሎ ኢለ ዝኾነ ስታይ ከም ዘይሂብ ኣብዚ ቃል ኣእትወልኩም ማለት እዩ። ስለምንታይ ብዛዕባ ሞያ ኢና ንዛረብ ዘለና፣ ብዛዕባ ዝኾነ ካልእ ነገራት ኣይኮናን። ኣብዚ ናሓስያ ዘይብሉ ብግልፂ የክገልፅ ዝደሊ ሰብ ኮንኩን ዝገብሮ እንታይ ደኣኒ ንስነ ፍልጠት ኢለ ስለዝሰርሕ ስለዝፀዓር ኩሉ ስለዝደኸም ኩሉ ብኸም እየ ድማ ንክኹ ማለት እዩ። ለይ ፅኒ ኢልኩም ሰማዕ ዕለት 20 ናይ ምናልባት ክጠልብሉ ትኽእሉ ኣድራሻ ብሕጂ መሊሸ ኣብ ብዙሓት ሜድያዊን ተዓዲመ ስለ ዘለኹ ከላልያ ስለ ዝኾንኩ ክፅሑፎ እየ ማለት እዩ። ሕጂ ክውስን ኣይከኣልኩን። ክልተ ኣማራፂ ኣለኒ። እቲ ኣዚ ሓሸት ዝበልክዋ ድማ ድሕሪ ዝሰሙን እዚ ውን ዝርርብ ምስኣቶም ስለ ዘለኒ ኣብኣ ድማኒ ስታይ ክገብር እየ። ልዕሊ ኩሉ ግን ኣብ ገለ ዓድታት ዑደት ክገብር እየ ማለት እዩ። ኣሕዋት ዑደት ክገብር እየ
ገለ ሰማት ወይን ኣብዚ ጥራይ ቢ ኣብዚ ፓል ጥራይ ንራኽ ወይን ንራኽ ንኽእል ኢና ማለት እዩ። ብጀርመን ገረ ሽወደን ኖርዌይ ካልእ ዓድታት ወይን ዝሓዝኮዎ መደባት ኣለኒ ማለት እዩ። ኣብ ወርሒ ክልተ ወርሒ ሓደ ኣቢሉና ድማ እቲ ኣኻልኣይቲ ክፋል ናይዚ ክትወፅኣ ማለት እዩ። እሳ ድማኒ ብዛዕባ ደቂ ንጉስ ቆራ ትብል ወይ ድማ ህዝቢ ቆራ ትብል ሰፊሕ ወለዶን ዘሎ እዩ። ካብዚ ዘሎ ዊን ዝፍለ ኣይኮነን፣ ግን ብዙሕ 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 ነገራት ዋላ ዊን ንዓይ ዘፀግመኒ ዝነበረ ንክፈትሖ በቲ ዝገበርኩ ዕዶታት ናብ ትግራይ ዊን እቲ መልሲ ክረክበሉ ስለ ዝኽኣልኩ መልሲ ዊን ክሰፍሕን ሓቅታትን ጭብጥታትን ውን ክረክበሉ ስለ ዝኽኣልኩ ካብዚ ተበጊሰ ንዓይ ዊን ካብቲ ዝነበረኒ ፍልጠት ክድልብ ክኢለ የ ማለት እዩ። እሞኒ ፅኒኢልኩም ሰማዕኹምኒ ዳግማይ የቀኒየለ ኣሕዋት ኣብዚ ብሓንሳ ኣብ ብምክብባር ብሓንሳብ ንምስኢና ዝኾነ ሕቶ ተልዩ ድማ ክትሓትኑ ትኽእሉ ኢኹም። ብዝያዳ ኣብዚ ዝሃብክዎ ዘተሓትኒ ግን ይመርፅ ብወገነይ ማለት እዩ፣ ንዓኣ የላልያ ስለ ዘለኹ ማለት እዩ። ካብኡ ወፃኢ እውን ዘሎ ሕቶታት እውን ድሓን ክንወስዶ ንኽእል ኢና። ንሕቶታት ወይ ድማ ክምልሶ ዘይደሊ ድማ ኣይክምልሶን እየ ማለት እዩ። ሓናፂ ዝኾነ ተኮይኑ ግን ኩሉ ግዜ ቁርብ ንክምልሶ በዚኣ ተኣኽለኒ ኣሕዋት ይቐኒለይ። መዝሓትት ኣለ ድ ዋላ ክንሓትት እቲ ኣባገሩ እቲ ቅድሚ ሕጂ እውን ብዙሕ ግዜ ሰሚዐካ የ እቲ ኹም ገርካ ተመራ ኣብዚ ዕድሜኻ ብዛዕባ ታሪክ ናይ ህዝብኻን ናይ ሃገርካን ወይ ከባቢ ቀርና ኣፍሪካን ወይ ካልእ እውን ኣፅኒዕካ እቲ ዘፅናዕካዮ ከዓ ንህዝብኻ ክተካፍሎ ኣብቲ መቃብካ ብጣዕሚ ዘመስግነካ። ካልኣይ ኣብቲ ትፅሕፎ ዘለካ ፅሑፋት ታሪክ ምስቲ መፅሓፍ ናይ መምህር ብርሃነ ተስፋ ማርያም ኣላትካ ከም መፅሓፍ እውን ኣላትኒ ይራኸብ ድዩ ኣይራኸብን ሓደ ካልኣይ ንሕና ካብሴን ኩሽቲክ ሰማያውያን ኩሽታውያን ናበር ምስ ኢትዮጵያ ዘርኢ የብልናን ዝብሉ ኤርትራውያን ከዓ ኣለዎምን እዩ። ነዚኦም ከዓ ብከመይ ተብርሃሎ ሰመቲክ ኩሽቲክ ናበር ምስ ኢትዮጵያ ሕውነት የብልናን ዘራክብ የብልናን ዝብሉ ከዓ ኣለዎሞ ነዚኣ ከዓ ከመይ ገርካ እንተብራህታያ ፅብቅትያ ትርኪ ጉድ ፋዘር ኢኻ መስለኒ ሓቲትካኒ ኣነ ክሰምዓካ ይከኣልኩን ኣብቲ ቅድም ዝበልካዮ ማለት እዩ። እንታይ ጥራይ ኣነ ክሰምዐ ክኢለ ንሕና ኩሽቲክ ሰሜቲ ግና ምስ ኢትዮጵያስ ዘተኣሳሰር ዋላ ሓንቲ ወለዶ የብልናን ዝብሉ ሳለዉ ሰሚዐ እያ ማለት እዩ። እቲ ቅድ ኢልካዮ ሰማዕኹ እቲ ሓንቲ ቀዳመይቲ እንታይ እያ ዝበልኩም እዋ እጅ ሰምዕ እንተለካ ናይ መምህር ብርሃነ ተስፋ ማርያም መፅሓፍ ኣላትካ ምስለኒ ኣነ እውን ኣላትኒ እዚ ፅሕፎ ዘለካ ፅሑፋት ምስ ይራኸብ ድዩ ኣይራኸብን እየ ዝበልኩ። ታንኪ ኦኬ ሓራይ ፅቡቅ ጉድ ፋዘር። ኣብ ገለ ዝራኸብ ኣለዎ ክራኸብ ከሎ ኣብቲ መፅሓፍ ናይ ኣቦና ብርሃነ ምልጌታ ብርሃነ እዮም ዝኾኑ ተዘይተጋጊ
ብህወቶም ከለዉ በዓላቶም ዝፀሓፍዎ ዘይኮነ ስወረዓቲ ወይ ድማ እኩብ ዝገደፍዎ እዮም ከም መፅሓፍ ኣቐሚጦሞ ማለት እዮም። ሕጂ ምስቲ ኣብኡ ተፃሒፉ ዘሎ ድማ ናይ ብዙሕ ወለዶታት ከይተፃሓፈ ተሰጊሩ ወይ ድማ ናብ ካልእ ዓሌታት ወይ ምስ ካልእ ዓሌታት ከም ዝዛመዱ ተፃሒፉ ማለት እዩ። ኣብዚ ዓብዪ ፍልል ኣለዎ ማለት እዩ። ሕጂ ያ ብዙሕ ዘይ ካብቲኦም ሰብኣይ ዘይኮነስ ካብቲ ሙሉእ ሓበሬታ ዘይምህላው ስለ ዝተፃሓፈ ብዙሕ ጌጋታት ረኪበሉ ማለት እዩ። ሕጂ ምስቲ ናህተይ ብዙሕ ፍልል ኣለዎ ማለት እዩ። ካልእ እቲኦም ከምኡ ኢሎም ዝዛረቡ ወይ ድማ ታሪክ ምስ ኢትዮጵያ ወይ ትውሊ የብልናን ዝብሉ ዋላ ሓንቲ ክትብሎም ኣይትኽእልኒ ኢኻ ምሕረት ኣውርደሎም ኢለ ጥራይ ካሓልፎ ዝኽእል ማለት እዩ። እዚ ግን ዋላ ሓንቲ ጭብጢ ዘይብሉ ዘረባ ስለ ዝኾነ ንሕና ወይ ድማ እቲኦም ታሪክ ዝመራመሩ ታሪክ ዝፈልጡ ኣነ ነዚ ክረትዕዎ ምስ ኩሉ ጭብጥታቱ ስለ ዝኽእሉ ዋላ ሓንቲ ፀገማይ ኮነ ንዚ መፅሓፈ ይፀቢቑ ውን ንዕኡ የረጋግፅ እዩ ማለት እዩ ሞ ይቀኒለይ። ኣባደረባብ ከለካ ሰላም ሰላም፣ ከመይ ውዒልካ ከመይ ትውዕሉ ሞ መጀመርያ ኣነ ናተይ ሕቶ ግን ናተይ ሕቶ ግን እንታይ እዮ መስለካ ትሰምዓኒ ኣለካ መጀመርያ እንኳዕ ሓጎሰካ ጠማፍ ፍሪኻ ኣብዚ ዘብቃዓካ እንኳዕ ሓጎሰካ ፅሒፍካ ኩሉ ምውዳእካ ማለት እዩ። ካብኡ ቀፂለ ግን እዚኣ ፅሓፍካ ይኹን ግን ብትግርኛ ጥራሕ ዲኻ ፅሒፍካዮ ወይስ ብካልእ ቋንቋኻት? እንደገና ብካልእ ድማ ብምሓርኛ። ካልአይቲ ሕቶ ድማ እቲ ሕጂ እቲ መሰረታዊ ካብ ታሕቲ ጀሚር ነገር ኣንፅኻዮ ዘለካት ካብ ምንታይ ሓገዝ ረኪብካ እሰንከ ቁሩብ እንተተብርሃ ዝብለካ ሕጅስካ ከይተወለድካ ካበይ ሓበሬታ ረኪብካ ካበይ እሱ ቁሩብ ሓበሬታ እንደትበኒ ደስ ምዕለኒ ብምሓርኛ ግን ፅሒፍካ እንተትኮኑ ሞ ተስፋ ይገብር ማለት እዩ። ቴንክ ዩ እንኳዕ ሓጎሰካ ጥራሕ ይብለካ። ሓራያ ማይካል መስለኒ ዝወረድኩ እንዲ መሲልኒ ፀኒዑ ሰሚዐኪ ማለት እየ ከመይ ኣለኺ ከመይ ቀኒኺ ፅቡቅ ኣለኸ ቅድሚኡ ካብ ብዙሓት ኣቦታት ዝኣከብክዎ ቅድሚ ሕ ኣብ ዓዲ እንዳተመላለስኩ ወይ ኣብ ዓዲ እውን ብዙሕ ገረ ንሪአ ማለት እዩ። ካልእ እውን ፅሑፋት ብራናታት እዚ ዘይበሃል ፅሑፋት ምሳይ ኣነ እውን እኒአ ማለት እዩ ምሳይ ይርከብ ካብ ብዙሓት ዓበይቲ ኣቦታት ናይቲ እዋን ብሕጂ እውን ብሂወቶም ዘየለዉ እውን ዝዓቀብዎ ዝፀሓፍዎ ሰነዳት ውን ምሳይ ይርከብ ማለት እዩ። ምስቲ ቅድሚ ሕጂ ዝተፀሓፈ ድማ እንዳናፃፀርካ ተብሎ ማለት እዩ። ሕጂ ትናህተይ እንታይ እዩ ናብ ግብሪ ኣብ ዓዲ እንዳኸድካ ህዝቢ እንዳሓተትካ ምስ ህዝቢ እንዳተራኸብካ መሊሸ እውን ከረጋግፅ ኢለ ማለት እዩ። ሕጂ እቲ ህዝቢ ዝህበካ ካብ እቲ ኣብ ትግራይ ዘሎ ህዝቢ ኣብ ኤርትራ ዘሎ ብወለዱኡ ይነፍዕ ይፈል ይስንድ ምስናድ እኳ ኣብ ትግራይ ዘሎ ሰነድ ማእልያ ዘይብሉ እዩ። እቲ ህዝቢ ግን ከምቲ እቲ ህዝቢ ኣቦታትና ኣብ ኤርትራ ዝነበሩ ፍልል ይርእሉ ማለት እዩ። ሕጂ ኣብ ባይታን ካብ ዝረኸብክዎ ሓቅታትን ካብ ሰነዳትን ካብ ዘውረሱና ፅሑፋትን ገርአ ነዚ ጉዳይ እዚ ኣዳልየ ዘለኹ ማለት እዩ። መሊሰል ክኸውን ተስፋ ገብርቲ ካልኣይቲ ሕቶ ክዝነበረት ብዛዕባ ብምሓርኛ ንፉዕ ኣይኮንኩን እዚኣ ኸማን እቲኣ ትግሪኒያ ኸማን ምክኣለይ ብጣዕሚ ምስግና ነብሰይ ዋላዋላ ነብሰይ ዝንእዳ ማለት እዩ። ከም ዝበልኩ ከምኡን ወዲ 8 ዓመት ከለካ ክትወፅእ ከለካ ኣብ ስደት እዩ እቲ ዝበዝሐ ናይ ህወትና ስታይኖሩ ማለት እዩ። ሕጂ
عمق زبالة ناي قئز استايقن ألن مالاتيو عبلو عليو زيقن دحرايزات رخوة ايو مالاتيو حجي بي عمحارين ياخد صحف لياز بالكني اندي حرسة بالي وخينو بمحارين ياخد صحف لياز بال مسؤو زين السامة مع الستاي ألن مالاتيو اوريدي قن بي انجليش كصحفة حادة ناي تاريخ تمارا ماراي من اسي اب امريكا زنبر حاتي تني انا دماني فقاد هيبيو اللهم مالتي نعوين نختابعو قصاله نخسرح نخمارامر اب نؤس ادمي اوسلو زلو مالتي كم زي مثل معاسيو خوصا معاسيو خجمراغن اب ساي زلو اي مالتي ثانك يو اوكي ثانك يو ابا بدر داويت على حمش كبر حو بقى يا اكلوا اوكي كده اوكي معلش سلام يا اكل حوي اوكي يما نابتريغا هنكيدنا ابي لها غادي عندي ودي غات كانيراري كانيري حطو نيرات ني ليكوي اوكي جون اجي حتت اوكي منال بعد تعرف اب قلقل قنچلو يجميرو ازلو مثلا نبتقال على صتا طبعاً قح قصب زهان قح قصب كهم تناي تاريخ ولدتات نسبي إرتاد تبركتها عندنا إرتاد رح يكون ناي حبشاوي نسب حبشة سمع عنده جا مايك ناتي عن إيران سيدي ودماغي في دهان تبقى كي حنسب تنا جميرون دي حجز اللون السوق تبقى كي حنسب تنا نجي تأخذ ولد ليه زيا زي تاريخ ولدو حزب ارترا زبل مرغيتا برهان مسقم تصماريام بغبو كاب غداماتن كاب طنتاو غدام ايتوبيان ارتران زركبن كاب ببعد ندخدو نو حيوانات زوسدوت لهم نفسي هريم درسو مصحح درسو زيكون زي سندو مصحف الله قاو زبلو زلو جميرو ازلو رئيستون اتناي نقسنة مرارة زبل قصابي اتكام ملقاء قليل زل حجي كل حدا بحدا تارت قليل سميهم قالوون ما يبايت ما يقدم ما يجبير تاولدتات ولا بعض الانون قجف مسحفه له ما البعض ستتقيم قونق اللي قيان التاريخ مسحفتي نولدتات انتاي اخحاته نسخة بتع ودي حدا عن تع وتع ودي ودي حن تعدي خط خونتقل أبي أرفع مالتي مولد كاون فرط خوني حاجن نتخال عدي ولد تات أما تات كساب لعلي كت كت مرمر وي كت تل زه زه حجز وقالو ده وي عد تات نيرت عبيت عدي رتب كادو ويس كابس صندوق مسحف تاريخها أكيد كذا الله قبله دلیل تام از حفظ کافش هست یا برای کریال جی کمی استیا حفظ کنای تاریخ من از تاریخ فنای ولد دو خودتن که اصل زل کای تاریخ ولد دو خودتن که که خاطر فنای ولد دو دانای مرگ تا برهان مسکل دانه یاد نگاهه نارضا گن دانای میلم مچرشا دو قمون کی مفت سمت خیلی گور لخاب عالم سلسله فلی قدم مارج سلزی جن أزيا بلش خوينا تردان سلزيس على عدد ثابت كتك حبيت عدد جلنا توكيس كادي خاص كتك ولا كاف جلنا مسحب وخسر مو كاسي خبر كايد اللي أوكي بدرب كايت أبو إتي زحوي خلت سب أبلع لي سلزنور ومن كم زحتتني ماي جيف ديو ويسي حانت وين انت اخم زي هندي قاهدي حتي تكادلو قاهدي قاهدي حتي تكادلو اوكي طبو باري طبو اللخا كابتي حجي عانتوي وانت حتي تسلزنا وقو زعباتي انا قيتا قن نهتي كاوز سفح اطبو كاوز سفح ولدئيو سلام انت ابتي مزحافتي وين رؤسيو ورداتات ذا أكل كي تتحافة عليتات وين مسكال عليتات تحويسهم ترخبوهم يخامالوتي حجي إتي قدام أي تريقو
طب الله كله كم لك عزله خويني سمعك معناتي غنكم يكونن الحرابتي عاود مرمر مساعه 5 راه خايو حجي قدلت نايتي كبر ابو يكونن كم تزولكو كم تسخاوين زغلص كايا معناتي انت راني بغبو صحيفهم كما حلال فو سلازي كالي معناتي تيومهم دقوين كم تزبل كايوين ورااتي ملو خمزه يكون وين يقول تيا مالتي ترى دي هاني حجي تناهتي سي كاوز سفيحو دحرايد ما خط استصحافه ترى زي يكون كاب ساتوم وين كروخو زي كالو سنداتن صحفاتن براناتاتن تتقيمه سلا زبلكو سلا نعخو انتو وين غليص انرى مالتيو اباي تاوري دوين نتي صحفات اب حزبي بإنترفيو ناقبركو نسعى بيت عدن لا تراهوكو نماني نبوزح عمتات تمالالي سنرئي أب إرتراكم وين حدا سلست عمت تقامي تيما رح تقدم أب كلتشح إيه تماليسة مالتيو أبزي كونتات نايو زنورو خونتات أو إيه نارو مالتيو تزعان شدشتن تزعان حمشتن دماني او مالالسنا حجي كابزي السوم كروخبو زي كالو سندات السوم زي تحفو سندات اسفيحو زي قلت اموني نتي ام اربع بحر نقستات كمان هزبي ارترا كمان زي فلت ام بجاك حاري بحر نقاسي يساق كالق بحر نقاسي تقوى عالليل كا كمل سالكا زخيل مهروين يلان مالتيو سالا زي اما بوتات سندو سالا ناس اللي زفوا دماني ازي اوين كتصحافو الى مالو مالتي اتي ام سترسع ورادات اتي ام ستولدو عليتات وي دماني نابتلك غبو ولدو ام كسر تخايلو مالو مالتي ومليس الكخون تسوا قبر امبر بهوتهم قتيلهم نرم ددخونو معنا حتى ينرون حزب ارترا حتى ينرون فيهم تسبعي زوت قام يبلون تمكم اوكي جبلي حاصلني انت ودي قد كان يرا جبل اسرا قال يا رسول ودي كان يرا كان دهر دليا هونك سيراك مايك نبا سيراك تليها سيراك ابريغاد سيراك الله جوسي غي جوسي كان لغو قبر استيلا مايك الله جوسي الله يا لغو قبر اوكي مايك نابها اوكي من جمرد السلام بدر عبد الرحمن صاحا انت قبل قعدت كادلي انت من جكلتي اند لو انا عندي بتاعه لما تحف كان مع سيارات شيت وي ان شاء الله نجمر كا تنقر سوى على فيسبوك تحف يا اولادنا انت كان بو تخليت انت انا سماوي انزري دولو ولا تناي ولا تناي اي نياغاز زري ولا اثني حبشه درس يافت متحفك ينتي خيال لخدم معاس متيام بين متي قال كل نتي سلاز كل زس اول لو زين كتين كتين سنه نو ثانك يو مايك فري كان حدد والله ما كملسي وقبل والله خلي تحت دحاني بدر لو اتصل خلي تحته كل حد والله اوكي انا خليت حط لاني مجمريا تي تاريخنا ولدو ناي حد بهر تا ولدو تيو والله ناي كل مخان اصلنا خليتي تي ولدوس سندات لان قبل سمعه تا مليسوا له مثلني كن تي سند وي ريفرنس ابتي مصحفك خوفا بالكاي اللخود اللخادو إلي خاحتو ندلي نابا درب إذا أتانا تيخ لتحتو يغني اللي ماك فري أوكي
اوكي بادروب مايكنا بقى حرايل تبقى اوكي سمعنا بس يخوه كمان نشال امبريلا سلست حتوه يكون اني بدحري ودحن مايك هزا حوي تقدمتي مع سيات زرقاح الكاني كاب زيزمت زلو اوريدي حانتي حتام تحتي مانعا خرمي قنية مالوتيو حجيقن كل طبق قرم سلزحاتمو افكيد اللهم مالوتيو خابسوني عصر تمعالتي الى من اللهم مالوتيو سقاب تحتيمو كل زوات مالوتيو سقاب تحتيمو اب ايدي زبات احدماني تي زكال ناي أبستفعل على الميديا وين كجلس إيه مالوت يوم أبي أكل خزر جه ولا في فيسبوك كم زبل كيوم مالوت يوم خزر جه يو كحب ركمي أب أزون حسيب الله هو كلو أتوين كلا أمارات وين هي بمن سل زلوا نت أمارات أمازينة كحب ريا مليشة مالوت يوم أبز الميديا سأنا قدامتي حتو مرحبا اكسلنت هاوي قال ايتو حتو زنبرسي سندات علني الكاموني ابت مصحف سي كتعفوري خازب حتو ينرو مالت حدا مصحف كتدالو خلها سئلكا مصحف هاي تدالوني ها مالوتيم جبت تاتون كاوي كم زرخب كايو انت عينت مصحفته خمسة طقمك نبعل من كم زحتتك نبعل من انترويو خمسة كبيرك نخلو اتزاد اللي حاضر يتائخاته بمعنتي مصحف كم قبؤه نتزمت زمارة مروين حاجة زخونه مالوتي نزخي قبرك مصحف تحيف ايه مبال ترقم يبلون مالوتي ساتخون ملسي مايك ناب حاتاتاي مالتي عني اللي أباك اللغة كساحة تتكانيرو ناي حادة بيهر ترايد خاسي لا ناي تاريخ إير ترايد أمبر ملي سكاها هو حجين تايوتي نأمنت عنتوي كحتون اسانيحوم ناي ابونا ملقيت برهاني ولدو تاريخ الاترات بالمصحف على تويلوم ام حانت مصحف ناي 400 قلن قطيا مثلني دحر زي تقاقية مالتي ام تحيفو مو انا قن ابحام نشتخف فالات مصحف ببي 300 سوسان سقاب تزبزح سبعان قرئي أدالي يزلخو مالتي حمش تخفالات مصحف أب حادة خاحات مو فتيني مالتي دحرا يقن حوسو سلزبل نخطر الدقوين سلزقمكا أم منباقو النفعات سلزيكونا تمكروين سلزيبنا خطقمنا سلزقل أبنناتو أقميت أي اللخو مالتي العلو هلو عانتوي حجي رئيو أب سلام وين آتلو أب سلام سلام كميل كالانيخا أب سلام وين كابتي أم كندي استحبابرني نزمت حافزين خدالو أب مقرام أب حساب أب بخلو شنخات استحبابرني حاو مخانو كمسقنا دل مالتيو أب المذهزبي يقني اللي وين أنا بلكا أسألو وين نارتي أنزمس أزول الله مصحفات وين حاويرنا خنسرح تسفى ألني مالتيو بزي بأخي يكوني ومو يقني اللي كالي هيك نباخو كليو تي مصحف ويد ماني اتنام ناي كلن عليتات ناي بيتات لو ابي ارتراي مالوتيو ثانك يو بلاك الله هذا حتى جبن هو هل صار عبرت لنا انا ابو ليش تي حبيرتات كان بعدين يدخل بريغار حامتيها
بريغا ماشي انت اي ترينينغ هذا لا نو نو يراو اخوان بلاك بلو ودي غايت اني بس اوكي بس اوكي ترين سلايدك انا حلنا كابو خورد اني واي انت يكون انا حنت حبيلتان اشتي حبيلتان لاتني اوكي مو داخل بلاك كله لو بزعبا زي ابع طليان تقوان في ابروما انا لو مشيت مسيدنا خل زارب حاسبنا نيرنا قلنا صباح يغليلو سلازي ثم بصوتنا كلهم تداليو ما بزي خزاربو بتزولو خناتك موصو سلاز غونو مسخال يكونس مسكالو سبات غله تزاريبو مالو تي بوت بايتاون تتحجو كم زله يدبلت نحنا غن لو مشيت مسيلنا በትራይ አሜሪካ በዚና አድና ቋጣጥራ አርቢ ወሲዶ መንበሽ ጽባህ ባሁን ጽባህ አርቢ በዚ ምክንያዚ ንህና በዚና ሮማ ዘሎ ኹነታት ግንዛር ወይ ግንዛር ከመሆነና ከህብሮኩም ፈቶ ማለት ካል ናይዚ ሐውና ናይዚ ወድና ምንሰይ ዲዛሮ ዘሎ ጽቦዩ ከሰው አጽሊልና ካብል አለ ዲዛር ወሎ ነገር ይብለይ ይቀነል Thank you. Tumaluko habreta hibna nirna. Agat ami winay watsihats anirkaw ingelo hon. Nailomu gashana agat ami nqod hosla dillana. Habreta tlikum mejemera nirna. Chumboy, ane ay kawmoni. Kabiz abbi timirti yelen. Nihna halim mahara lirna. Ane ay kawmoni. Ane ay trahni ishti habreta khbakay libeta. Okay. زلاتنا نو نو تغمي تغمي لهم بقى سميعك الله تغمي لهم يغني له الدحريم يغني له وا بلاك على هذا باي ذا واي فيدل سيوم ابادر مالتي المحجيب زي قصالي تمرته بنيريو توم سميعكم ولا يتفلطوا اب سمر دات نت كيتكم وي كان يوتيوب عليكم بسفحو بذا تاريخ ايرتراون تزاري بنيري غات امونت تاريخ ودلون نوح سلا دخونا تاريخ إيرترا زي ماتيون ببقوانو تمرتخبان نايب جاك نايلومي توم حجدا أتوخم نايلومي قاشانا فيداليو بزعبا مسحف صحيفو درلو زعا زي كونفورم قابرنا لما ريقاح يسكم ده حتى تتليكم بلاك على هادو بلاك أمبريلا سوري أفركي ساتي فيا تام كاب دغمسي دين حتو كاب تسمعو حتو زلوني تي غاشاناس حنتي مصحف الله دقبات حزبتات ايرترا تبل بابايسا بالبرتو بوليرا تصحفت بغزي منغستي ليان بزعبا ما بقول حزبتات ايرترا كصن زتلاقه حدا ماجور زب አባ ሰተርጎም አቡ ከነገራት አብኤሪ ነገዳት ቲ ሳባዊ አተሃይዙ ሽዱሽተ እና እስራኤል አብ ኤርትራ ከመዝርከባ ናብነት ሎጎን ጭዋን በበይኑ ግዜ ናብ ኤርትራ ከመዝመጹ ካቆራ መረታ ጎጃም ገለዮም አቀድሞም ዘመጹ በጊዜ ሀበሻዊ መንግስቲ ነቲ ናይ ባህር መንገዲ ከሉ ዘመጹ ሰፈራ ከመዝቆነ እዚ ዝታታ ተሐይስካ አምንጎ ኢትዮጵያን ኤርትራን ዘለው አህዛብ በአለት በክስታያትን ተቆነ ካብ ነገደ እስራኤል ካብቶም 10 ተከተ ነገዳት ዘተዋጹ እዮም ወላ ከምጽውጽዋይ ይጽናህ ዚ ናይ ሳባን ናይ ሰለሞን ርክክብ ንሕና ወፅኢት ናይ ዚ ንጉስ ሰለሞን ፕላን ኢና ንዝብል ብኸመይ ትርዮ ማይክ ፍሪ ኦኬ ስማዕ ኣለኹ ደ ብላክ ኦምብሬላ ይመስለኒ ክሓቲ ፀኒሑ ፅቡቅ ኣለኻ ቲ ዝበልከብቲ መፅሓፍ ኣሎ ናይ ፖረላ ዝተፃሓፈ መፅሓፍ ላሕራይ ዝተተርጎመ ማለት እዩ
حقتات يبلون تي استقمت نحنا نجد يهودا إنا نحنا إسرائيل أوانينا ويدماني نحنا مس تقدم أي نجوس من الليكس مس أنا إنا زبل أنتواي لكيو جزأت شوى بعل يكون أملاخ نتسلت أن كابزاجي مس حازو بدحريو تي فلالي خاجزة نزبل ب أبا تخلى هيمانوت ودقش تجزء أبز بحالو نايت دقا في يكون أملاه وين ما يكون أملاه وين أفسلت أنزم تأوس تتحافة تحفي معدات يوم بنحرقه نزوين نبوتاتنا كأمن ومتح نحمي معدات يوم انتري غايو تي ولدتات جن جيغايو كم أزبلا يكونن يتأمد رزول حقن اتي بنقستات شواس تتحافن قوقيو زحبرة سبزي كشاويو كشاوي مبوك الزلو هزبيو مالاتيو افريكاو مبوك الزلو هزبيو موسوبتات متحناتات دماني ابتزبنات نوريو ازيقن بقبو سريعي الله مالاتيو اتقندي دماني نزي زفرس حق تاتن جبت تاتن زلو وينا زحيفنا يا زلنا بزعباتي ام لوغو تبلوهم ويتقو عخيهم عاليتات ابتخال اي متحف ابيلي يوم اميت ايوم اللوخ مالاتيو بناتهم وين لك سا سلستم يتن سوسان كلتن قزقات قليز ايو اللوخ مالاتيو أخل مردات أزلو أخل جبتت أزلو ودماني سنيدنا يلنا مالتي حجي تي أفاو تاريخ بوتاتنا وين حدا بتي نقدة وين نايتز قززنا عبشوانو كخونو الساتو لعلنتهم نخراق ونحنا نقدة سمؤنينا نقدة بنيامين أولو مستي أبشوها زنبري كزاما مدوس أني حميهم كابتو يولد أموت يوم مالت يوم سلامتاي إتيام أبشوها زنبروين كلاتهم أغازيان يوم سلامتاي مسرت مبوكول أخصوميو ناتهم مالت يوم تايد أني أمحارا زبهالناي ساين وي أمحارا ساينستي زبهالو قام قام هيزوم علي التقبيلهم زي أم لهم نري أم زلنا نحنا أم حارئنا زم لزلو ما تفت إيران مالتي حجي أو يتعبي قاب زفتر مالتي بري حاك أن تزلو أي كونان مالتي وأبتي مدريز أن حاكا تي شعوز تسحف وين أوريدي ببزحات تتقيس الله على مبعلا زي أم أبونا ملقيت أبرحان وين أو يقول وين مالتي ترأي أبت مفلي لهاي أب حد حد نقرات متعرات وي من الوقت كوات حوو زي كالو أنا وين كابتزي نبرني تنتاني أب كالو وين بزيادة بزي سفع خرخ بوصل زي كالكو نعو تموركي سدماني يزعفو اللهو مالاتي ومحدي علي تاوي كوشاوي تي سميتيك قلقل زبل لسو نحطو بعلو أرست زحزيو أبت قدامي معراف نزم أصحاف كدالو خلوهو أتبق قليت إيه اللوهو مالتي زي كاب مئتي شح عمت جميرو زنبري كابتي أم همو السابيان زبهالو حبرة سب نتقوعهم كاو أم جميرو بخمي إزي حبرة سب زينا بزي حجي درجة بطيحو وزلو بقبو أغميت إيه اللوهو مالتي اتي من باب نعاهم مقدفو مالاتيو موني ملي سالكا خوان تسفا قبر عنو حيا ابتي نعاها هم سالكا مالاتيو موني اب حطو خنكيد مايكري اوكي تانك يو بادر سيراك الله هذا سيراك الله هنصاب موني ايترداتن انت ايدا توم سلمتي أيهوداوي أنت باهلو نابسو إلستو وسبوسي بمن تايت تقل سوم داكب
ندحر صوصواي كوينو مايك فري اوكي بدر سمحي اوكي يا صبوا الله نحنا قدمزي كريستنا منصو تي اوريتاويت حيمانوس نختل زنبرنا احزابينا مالوتيون زرماني كاب نابزي زلنا يا خباب خي وعز زي حبرة سبزي اب نايلوم يبعال قبطي تحتواي قبطي سقاب بعال سودان ميروي زنبري مستي شعو كاب إسرائيل زمت أوين دومو سبون بولدين استحانا فز أسلا زخوني كوم أوين منيلو زي أم تعدو إسرائيل نري أم زلنا يمكن وين تسلمت نورم كوانو هو اليوم تيوري اللوم على زي ود تيوري جن من عالبات كوم فسويد اللينية مبري ولاتي أم أورجينال يهود يهود بلوز تعلم تكون كون غلي أم على تينا عادي إذا كنا حنا بس نعطي زول له يبو جن إتي حيوانات أريد لك نجسنت جديد مسفرسة بمليونات أرو أب أريد حيوانات أرينم صنحو لحري مرارة تخلى حيوانات أبسلت أن منتوجن بتي إذا كبر زنبرة سقطت عتن وق ودوروغ تغديرهم حيمانوت كريستنان بلو اتي امزو حادو دماني قلتي لهم بقو بي لهم دماني اتي اوريتاويت قووت انيحهم مالاتي اتي ام فلاشي انري امزلنا لهم يوم مالاتي اجيس ملي سالكا خون تسفا قبر قن بزيادة ابتي مزحاف قليس ايس لزلهو كت مبوو خطري او تخيليها مالاتي ميزان كان هاتكا وينتو مالاتي يعني Thank you. سيرا كالله هذا أتوم كالا صدر لكم تسريعكم كالا إجزيت حاتتكم صبوا يهنيات نقول له عدل مثلا كنوا سيرا كالله هذا سيرا سكحنا هذه صنعت الله صنعت هلو أوكي أتصل بالي مايك نبا أوكي عندي أبا درب زي أقرب كايد اللقاء مسحف بتعمي صبغي تأسفا زهبي نايك المحجي صحافتي مبزحتهم وسأتنياتاتهم نيروم بورتغالاويان نيروم كومو انجليزاويان بفلايون تلاين بزح صحاف ونقرات اللو مستي بوتانا ها اما تاتانا هزبي كابتفالا لي بوتاتات ابتفالا لي اوانس لي زمتسن سلزت حواوسن اتي زوها بتاريخ بتعمي زت حواوس دائما لك سلازين هزي معري دون خاحس بفلاي وكابتي زبالكايو عجمامرو كندي أشحات عامتات أقدمو زنبير خناتات تقلت مقرابكا بتعامي تبقيو مسدانا هاي قبعكايو تحستونا يتو تحوف انتاي بالآبي تقاقيو آبي تبقينو بناتي ريتو مستنببي يو زيادة كرئي زخيل نحجيجن كاب ودهاجر بفلاي كا أنتروبولوجي تماهير كا نعوز السامع تفلا لي وكل حسابات نعوز خون حسكا مصحف كاب دعم تسبقي كنت زبال كايو تصحفات مسترائي تسوون أول علو خزار عربي خيليو انت زي كونا جن كمتي تاريخ نبلو حنساب يهود كن كون ندلي حنساب عرب كن كون ندلي عرب كن كون ندلي اسكا كن كون ندلي كل يوم تايف اليوم تايو بحرز اللون بزحي عين فلطرينا مالتي سلازي بتعمز مسجنيو بفلاي بفلاي نايز كبابزي نايز از جود دايري اي تحيفه بالكا بتعمز مسجنيو حساب كنديو ناي قوام قام الكتكا نسون وين عيسى بحاجة زال لكادي وهاي فلتن جن بتعمي
ጽቡቕ የነሱ ሕጂ ግን ኣብቲ ዝበሃል ታሪክን ኣብዚ ሕጂ ዝረኸብካዮን ዘሎ ፍልልያትን ዘሎ ምቅርራባትን ገለገለ ኣብነት ክሰልና ትኽእል ዶ ኢለ ክሓተካ ይደሊ ቀንዲ ኢድ መርየ ግን ካብ ሓደ ሃገራዊ ካብ ሓደ ኤርትራዊ ከምዚ ዓይነት ክቐርብ ብጣዕሚ ፅቡቕ እዩ። ከምኡ ዝመስል እውን ብዶክተር ኣብርሃም ጳውሎስ ቅድሚ ሕጂ ዝቐረቡ ገለ ነይሮም ማለት እዩ። ስለዚ ብጣዕሚ ፅቡቕ እዩ። ማይክሮፎን ነፃ። ኦኬ ገበል ገበል ናይዚእወ እቲ ሕቶ ይትረዳእኹዋን ኣቕሬታ ምናልባት መሊሱ ክሓተኒ ተኸእንደገና ክተቶ ኣነውእወ እቲ ካልእ ሰሚዐየ ግን እቲ ሕቶስ ኣይ ነፀረት ኣለይን ሞኒ ይድገመኒ እቲ ሕቶይ እንታይ እዩ ቁሩብ ሓቅኻ እቲ ሕቶይ እንታይ እዩ ንሕና ኤርትራውያን ሰምዖን ኣብ ገለገለ ፅሑፋት ከምዚ ብላክ ኣምብረላ ዝሓተተካ ዝተፃሕፉን ከምኡ ከዓ ተመሳሳሊ ወለዶ ህዝቢ ኤርትራ ኢሉ መረምላሽ ዝፀሓፉ ዘታትን እቲ ወዲ ስዊድን ሽሙ ረሲዕ ኣለኹ ዝፀሓፎን ዝተዋወሰ ነገር ስለ ዘሎ ምዝ ሕጂ ዝገበርካዮ መፅናዕትን ቅድሚ ሕጂ ንሕና ንፈልጦ ተደራራቢ ተገራጫዊ ዝምድናታት ሲ ፍልልያት ረኺብካሉ ዶ ወይ ምቅርራብ ኣለዎ ዶ ብዛዕባ እዚ ገለ እንተ ትብል እየ ዝበልኩ ተረድያትካ ክትኮን ተስፋ ገብር ክደግማ ዶ ኣኺላ ኣኺላትኒ ፅንዓት ናሃገር የቐኒ ለይ ተረዲእካ እወ እንታይ እዩ ናይ ብሓቂ ፋሕ ዝበለ ታሪክ እዩ በቢ ዝመስሎ እቲ ዝኸፍአ እቲ ኣብ ዓሰርተ ድሕሪ 12 ክፍለ ዘመን ዝተፀሓፈ ታሪክ ፅንፅዋይ ንዕኡ ክስዕቡ ክብሉ ምንነቶም ዘጥፍኡ ኣቦታትናን ማእልያ ዘይብሉ እዩ ማለት እዩ ንነብሶም ክዕብዩ ክብሉ ነቲ ካልእ ዓልየቱ እንዳደቐሱ ዳሕራይ ብዓይኒ ምርምር ዘይኮነስ ብዓይኒ ወገናዊ ዝኾነ ፀሓሕፋ እዩ ክፀሓፉ ይንፀን እዩ ንነብሶም ዘዕብዩ ንካልእ ዘንእሱ ናፃ ኮይኖም ኣይፀሓፍዎን ኣብኡ እዩ እቲ ሽግርና ኣብኡ እዩ እቲ ጠንቂ ናይቲ ኩሉ ሕንፍሽፍሽ ማለት እዩ ካልኣይ ወላ ሓንቲ ዝፈላለዮ ሕብረተሰብ ማለት ኣብቲ ወለዶን ኣብቲ ዘርኡን ዝፈላለዩ ወላ ሓንቲ ክንዲ ንጣርጣፍ ትኸውን ነገር የብሎም ግን ባዕሉ እቲ ሃይማኖት ውን ንርእሲ እዩ ዓብዪ ታራ ተፃዊቱ ማለት እዩ ስለምንታይ እቲ ኣማኒ ክርስቲያን ዝነበረ ናብ እቲ ነገደ እስራኤል ወይ ድማ ነገደ ይሁዳ ኢና እንዳበልካ ናብኡ ክፅጋዕ ምንነቱ ምስኡ ክተኣሳጨን እዩ ማለት እዩ እቲ ምስልምና ዝኽተል ውን ልክዕ ከምኡ ማለት እዩ ምስቲ ሃይማኖታት ተሓሒዙ ነገድኡ ትውልዱ ምስ ዓረብ ከተሓሕዞዎ ዝቃለሱን ዝቃለሱን ዘለውን ድማ ስጋብ ሕጂ ማእልያ ዘይብሎም እዮም ማለት እዩ ገሊኦም እንዳፈለጡ ገሊኦም ድማኒ ሳኣን ፍልጠት ውን ክኸውን ክእል እዩ ማለት እዩ ኣብዚ መፅናዕቲ እዚ ኖይትራል ኮንካ ካብ ኩሉ ወፂኻ ንክትምርምር እዚ ሓድሽ ጀነሬሽን የሓይሽ ባህለይ ኣነ ወገነይ ምእንቲ ፍልጠት ባህጊ ናይ ፍልጠት ስለ ዘለኒ ማለት ስኢለ ይኮንኩ ነዚ ጉዳይ ዝጀሚረ እዮ ክጅምሮ ከለኹ ቤናይ በዚአን ናይ በዓል ጆርጅ
ويلهم فريدريش هيجل زبحالو تفلسفي جرمناويان زامسلو اروپاويان زصحفو بزعبا تاريخنا تولدنا ايه حجي نامنت الدحري خايو تصنصواي وين بعل بريرا تصحفو خلو نزي ام توكيلهم ويدماني نزي ام تمرت نداقوسو مسلو زعبي ايه مالت بتلحراي وانا وين تمصحفت تصحفو مالتيو حجي እዚ ዝብለካ ዘለኹ ጆርጅ ዊልሃም እዚ ፍሪድሪሽ ሄግል ዋ እንታይ ይብል ወላዊነቲ ኣብ ኣፍሪቃ መግዛእታዊ ምስፍሕፋሕ ምኹኑ ንምግባር ኩርዓት ጉዝኣት ህዝብታት ንምዕናው ንምነታን ንምግጋይ ዝፀሓፈዎ ፅንፅዋይ ማእለያ ዘይ ማለት እዮም ማለት እዚ ዕብላለን መግዛእትን ዕብላለን ዝፀርግ ዝንቡዕ ታሪኻት ይኽፅሓፍ ፀኒሑ ማለት እዩ ብበዓልሃ ሕጂ እንታይ እዩ ዝብል ኣብ ፅሑ ማለት እንታይ ይብል ብሓቀና ትርጉም ናይቲ ቓል እንታይ ይብል ኣፍሪካ ኣብ ደረት ዓለም እያ ዘላ እንተ ደኣ ኣብ ደቡባዊ ወይ ድማ ኣብ ኢስት ኣፍሪቃ ዝተፈፀመ ዝኾነ ነገር ዓብዪ ስራሕ ሃልዩ ወይ ታሪክ ናይ ስራሕ ኤሮፓውያን ዳ እምበር ስራሕ ኤሮፓውያንን ኤሽያውያንን እዩ ይብል ማለት እዩ ሕጂ ነዚኣ ተጠቂሞም ብድሕሪኡ ዝፅሕፉ ዝነበሩ ነዚ ተጠቂሞም ካብዚ ተመርኪሶም እዮም ታሪክ ከምዘይብልና ምንነት ካብ ዘይብልና ዝገልፁ ማለት እዩ ሕጂ ኣብዚ እንታይ እዩ ዘርእካ ማለት እዩ ወዲ ሰብ ከምቲ ዓንቲ ወይ ዝበልክዎ ንሰብዚ ንፈለማ እዋን ክሓስብን ክሓስብ ዝጀመረሉ ከባቢ እዚ ከባቢና እዩ ማለት እዩ መሰረት መበቆል ወዲ ሰብ ስነ ሓሳብ ፍልስፍና ሓሳባውያን ተፈላሰፍቲ ዝነበሩ ኣቦታት ኣለውና ማለት እዩ ሕጂ ታሪክና እንታይ እዩ ክስረቕ ይፀኒሑ ክስረቕ ክዝንባዕ ከምድላዮም እዮም ክፅሕፍዎ ክኢሎም ማለት እዩ ዋላ እቲኦም ዳሕራዋይ ውና ተርጊሞም ዝፀሓፍዎ ኣቦታትና ውን ነዚ ከዝተባህልሉ ይከኣሉ እንታይ ደኣ ብልክዕ ከምቲ ዘለዎ እዮም ኣስተርጊሞሞ ኣብ ገለገለ ነገራት ውን ምስቲ ኦሪጂናል ዝተፃሓፈ ዝዋቃቃ ቃላት ባዕላቶም ውን ይወሲኮም እዮ ትብሉ እዮም ማለት እዩ እዚ እንታይ እዩ ዘርእካ ናፃ ዘይምዃን ክእለት ወይ ድማ በቲ እዋን እቲ ስተይት ትምህርቲ ብዓቕሞም ተማሂሮም ስጋብ መፅሓፍ ንክፅሕፉ በቂዖም እዮም ግን ኖይትራ ድማ ናፃ ኮይኖም ክፅሕፍዎ ግን ኣይከኣሉን እዚ ድማ ሓደ ዓብይ ኣብቲ ማለት ኣብቲ ምርምርቲ ብዓብዩ የጓንፈኒ እዩ ማለት እዩ ብጣዕሚ ዓብይ እዩ ዘጓንፈካ እሱዩ ድማ መብዛሕትኡ ምድንጋር እውን ዝፈጥረልካ ማለት እዩ ስለምንታይ ነንሕዕድኦም ስለዝዋቃቅዑ ነንሕዕድኡ ስለዝዋቃቅዕ ታሪክ ማለት እዩ ስለምንታይ ነብሶም ንክዕብዩ ንክብሉ ኣብ ዘይደሊ ፅንፅዋይ እውን ኣትዮም እዮም ማለት እዩ ሕጂ እቲ ሓላፍነት ግን ኣለና ማለት እዩ ብልክዕ ነቲ ህዝቢ ታሪኩ ንክፈልጥ ካብኡ ድማ ኣይ ቲንክ እንታይ ማለት እየ ዓብይ ጥዕና ዘለዎ ሕብረተሰብ ክንሃንፅ ንክእል ኢና ዝብል እምነት ኣለኒ ብግቡእ እንድሕር ተረዲእዎ እቲ ህዝቢ ማለት እዩ ጥዕና ዘስማ ዘለናዮ መብዛሕትኡ ናይቲ ንግስነት ሕጁ ዝነበረ ናብ ሽዋ እዩ ከዛምዶ ኣቢሉ ሕጂ እንታይ እዩ ዝገብር እቲኦም ታሪክ ዝሰርሑ ወይ ምንነት ናይዚ ህዝቢ ዝክዕቅቡ ዝተቃለሱ ኣቦታት ዳርጋ ዓቀይቲ ጥራይ ገሩ እዩ ስለያቢልዎ ማለት እዩ ያ ዋላ እቲኦም ደረስቲ ናይቲኦም ሃፀያት ዝነበሩ እውን ነቲ ናይቲ እዋን ዝነበረ ዝገዝኡ ዝነበሩ ሃፀያት ዝንእድገሮም ድማ ኣሰኒ ደሞ ግን ኩሉ ሓሶት ማለት ድማ ኣይኮነን ኣብዚ እንታይ ደኣኒ ኣሎ ማለት እዩ ወይ ድማ ኣባይታ ምስ ወረድካ እትረክቦ ማለት እዩ ሞኒ ኩሎም ፃዓዱ ግን ከምኡ ይኮኑን ስለምንታይ ኣብ በዓል ፖርቱጋል ሕጂ ምስ ከድኩ ግን ብዙሕ
حجزني زخ على سئلتات ويد ماني كفوت حزيك على كوزن وركو ملستات كرخبل زخ على كوز حفات وين رخيبة ماله ديو حدث كله حجازي ولا بقي جاي صحاف كله حجازي ماله ديو دحراس توعيد كله بزح ناي قلبت ناي جزي خا ناي استاي وسديو بلكع دحر أجاباب تختيل كخير كياجن تملس ترخبل ليها إن وين ملس الكخون تصفى قبر حاو ماله ديو أوكي مايك فري سلام سلام سمع اللغدة سمع سمع عند على اللغز أنا سيكلت أوكي قصين بلد دحريخة هاجر هابوها هلا طيب حطو دلي قدام أي نقر أنا كم باسيرا تاريخ إرترا كمار كلهو نيلاويان حماويان سماويان وزت ذا مسألة التي عملت أتى حبر السبع تراخ من مهانة تماهرة السقى نتاج بتصنيح كهجي التي نعبوتاتنا تروت وواي قلت به كابي آخر كاز دي كومنت السقى مو دهر عندي أي مثلا كن مخلت شع مستولة كاوينا اسم معنني كابي آخر كان مثال كتحطنا تي دي أحد كابي آخر كاز دي كومنت مالته تروت وواي دهر كان نعبوتاتنا زي كابير في كاتي في الكومنت سخان غزار سا حاجه قال اي نغير تي كم زبل كو احمد نحنا قال اي حتاتي اما صاحب رسد ايرترا سماويان نيلاويان وزت ذا مسله خن بخون يعني نفلت معناته حج سغا تي تاريخ دليو مس ايتوبيا دليو مس السودان دليو غلغيكا تقول صلها كابير يخر كبكاي معناته زي حاجه قال اي نغير كان اني قلت شعمت ابي ايرترا أسلام زبال ولا نبرن زم صاح زبال زلو زم تقدر زبال زلو ولا زخنة ولا تقدرنا تزارب زبال زلو سي أسلام نبرن أنت تقرب تقدرنا أمتي أبهاي مانوت أرثوذكس ديو ولا تكريستنا أمن يركون خالي يتخالدين قاليو أب من خ من خال قاليو أب جوبه من خال قاليو عبد الله من خال نيرو مالتي حجسي أنا زي تاريخ كل سخات جميلة تزاربو ذلها سي كابي خمسي خيو نجزع السخان دحفنا يبوتاتنا تشوي تبلوخين كاقاسي نجي السخاء حقنات كم ذلكاس كترى تسألي داسي بلن مالته مانياتا أنا نجزع السي تاريخ كما خيفة لتني جين السخات زيادة تفلس لذوخن كان التاريخ دحفنا يبوتاتنا تشوي تبلوخين كا السخاء يزيد كومنتي لكا نسال استميتين أربعة ميتي شعفات شعف كايدا لغا كابي مشي خيخ تسألي تسفا قبر ومايك فري كبرتي هذا اللي أجوها كمان مالتي أوكي هاجر الله هار حتى يملس الله هار كل تحت إيدهم الله نبغى هاجر أنسب Thank you قبل حكي Thank سلام سلام أبا درب long time من صاحب هذه سما نوي حجره وقع حق سكا وقع كم درجة في كعكة أنا خمسة يوم برا ونكسم عكا خل خبز عبانة تاريخ ذلك حتى قداس من هفلتون عمي مهانو أفقم زاد خبز وحنا جرات ميرو أنا بزعل على نايدا تاريخ ولدتات إير ترات بال بأبونا مريجيت على الصحف الصحف تير إيه يعني رأي ببع بزح حساب أبو ولدنا تي ونزاد حق تهزم سو بزح نجرات على لو بوجس ورقة أي ود هو أمبر بجسكا بزعل عبي ختقرب أو زي بدك كم زي عن تبخ قلة صنحة هذه إيرترا تهيمان الزبال قلت عمل خلت إيش عمل تهمرت وأنا قبل إن أبي إيرترا خن أبي كتير قبل ذاته بابوك قالنا هذه إيرترا حماويان سماويان نيل تاويان زبها لي تم نيل تاويان زبها لزمباريان كان خنا ما نبلغ قدم زموسيم حماويان زبهالو بس جبس زموسيم سماويان زبهالو خابيه من زموسيم بزيت داقيلي هذه إيرترا هزبي تيبيا لقلة تأشم تاتي رمو أبزين تاي شبت تاوي حق أن تزرخف كاي وحبري تاي لك أخم لك دليا يقاني اللي ونقو حق سكا أغين نابقى أبا درب كل تحت الله أبا درب الله هذا الله مايك هو رحمتي أنا أبا بصيرة
ፅንፅዋይ ዝበልክዎ ፅን ኢልካ ዝሰማዕኻንን ማለት እዩ ብዛዕባ ኣባት ተኽለ ሃይማኖት ወይ ድማ ወዲ ቀሽ ፀገዝኣብ ኢልና ንፅውዖ ማለት እዩ ኣክሱማዊ እዩ ባዕሉ ነዚ ናይ ኣባድርብ ቁርብ ድምፅኻ ኣባ ቁርብ ትሒታ ኣላ ድምፅኻ ሕራይ ኦኬ ምናልባት ሕጂ ፅቡቅ መፅዮ ኣለኹ እወ ኣምባሴራ ፅን ኢሉ ስለዘይሰማዓኒ ድሓን ቁንጨላ ኣቢሉ ጥራይ ትፅንፅዋይ ናይ ኣቦታትና ገለመንታት ዘይኮነ እዮ እቲ ዓንቶይ ዝገለፅክዎ እዋን ዝተፃሓፈ ትወለዶስ ከም ብሓዲሽ እዩ ተፃሒፉ ማለት እዩ እቲ ከም ብሓዲሽ ክፅሕፍዎ ከለዎ ኣባ ተኽለ ሃይማኖት ወድቀሽ ፀገዝኣብ እንታይ እዩ ነቲኦም ኣብ ስልጣን ዝመፁ በዓል ይኮነ ኣምላኽ ተፃብኦ ከምዘይ ገብሩሎም እቲኦም ናይ ዛግየ ዝነበሩ ነገስታት ዋላ ክፋል ናይቲ ዛግ ዝነበረት ወለዶ እውን ምስቲ ናቶም ኣተኣሳሲሮም ፅሒፎሞ ማለት እዩ ሕጂ ነቲ ዝመፅእ ዝነበረ ወለዶ ዳርጋ ኣንፈት ናይቲ ወለዶ ጥፊእዎ ግን ገሊኦም ክስንድዎ ስለ ዝኽኣሉ ክርከቡ ኢሎም ማለት እዩ ሕጂ ታክቲካል ዝጥቀምሉ ዝነበሩ እዩ ብሓፂሩ እቲ ካልእ ዝሓተትካዮ ሕቶ ድሓን ማለት እንታይ ድዩ መሲልካ ዝኾነ ኣነ ፅሒፈ የ ኣለኹ ንዕኡ መሰንበብካ ወይ መልሽካ ክትሓተኒ ትኽእል ኢኻ ማለት እዩ ነዚ ሃገር ሓወይ ዝሓተተኒ ውን ብልክዕ እንታይ እየ ኢለ ዘለኹ ካብ 100,000 ዓመታት ጀሚሩ ዝነበረ ምንቅስቃስ ኣብዚ ሕብረተሰብና ወይ ድማ ኣብዚ ከባቢና በቲኦም ናይ ኣርኪኦሎጂ ተምሃሩ ዝተፈላለዩ ሞያታት ኣብ ምርምር ኣብ ስነ ጥንታዊ ዘካይዱ ሎሚ ብዙሕ ነገራት እዩ ሓቅታት ወፂኡ ዘሎ ማለት እዩ ሕጂ ኣነ ንዕኡ ኣብቲ ቀዳማይ ምዕራፍ ኣብ 4 ገፅ ዋላ ዝያዳ ወይን ክኸውን ክእል ብሰፊሑ ገሊፀ እዮ ስለ ዘለኹ ነቲ ቅድሚ ሕጂ ዝበሃል ዝነበረ እውን ዘፍርስ እዩ ስለምንታይ ምስቲ ሓዱሽ ጭብጥታት ዝወፅእ ዘሎ ምስቲ ሓዱሽ ሰነዳት ዝተረኽበ ብዓቢ ፍልይ የብሎ እዩ ማለት እዩ እሱ ድማ ብግቡእ ኣቐሚጠ ስለ ዘለኹ ምናልባት ንዕኡ ምንባብ ከድሊ እዩ ማለት እዮም ሕጂ ዲቴል ኣቲኻ ከይነውሓና ብኡኡ ስታይ የብሎ ካልእ መዓልቲ እውን ብሓፈሻዊ እንድሕር ኣብዚ መፅ ተዓዲመ ብዛዕባ እዚ ኣርእስቲ ናይ ቋንቋ ይኹን ናይ ኣማፃፃኣ ይኹን ሓፈሽኡ ንክዛረብ ቁርብ እየ ኩሉ ግዜ ማለት እዩ ሕጂ እቲ ኣነ ዝገብሮ ግን ከምቲ ኣብ ቅድም ዝበልክዎ ኣብ ስነሰብ ማለት ብዛዕባ ሂወትን ባህልን ደቂ ሰባት ሰባት ብኸመይ ይነብሩ እንታይ ይሓስቡ እንታይ የፍርዩ ብኸመይ ምስ ከባቢኦም ይለማመዱ ጉዕዞታት ህዝቢ ዝሓዘ እዩ ሞኒ ብዝያዳ ወይ ናብቲ ጉዕዞ ናይዚ ሕብረተሰብ እዚ እውን የብል እዩ እቲ ሃይማኖት ዳሕራይ ዝመፀ ስለ ዝኾነ ኪንኡ ስለ ዝኸይድ እቲ ኣካይደየ ዘለኹ መፅናዕቲ ብግቡእ እውን ገሊፀ የለኹ ማለት እዩ ዋላ ስእልታት ደረቕ ስእሊ እንዳተጠቐምኩ ማለት እዩ ሞኒ ኣነ ኣንብዋየ ዝብል ብወገነይ ካብቲ ቅድሚ ሕጂ ተፃሒፉ ዝነበረ ግን ኣፀቢቑ ዝተፈለየ እዩ ኣፀቢቑ ዝተፈለየ እዩ ኣፀቢቑ ድማኒ ማለት ሰፊሕ እዩ ሕጂ ጥራይ ኣብ ኤርትራ ይኮንኩን እቲ ስተይ ኣቢልዮ ቅድሚ ሕጂ እውን እኳ ይገልፅ ነረ ስጋብ በዓል ትግራይ ከይደ ስጋብ በዓል ኢትዮጵያ ከይደ እውን ዝገበርክዎ ምርምር ስለ ዘሎ ሰነዳት ዘምፃእኽዎ ኢንተርቪው እውን ዘካየድክዎ ማለት እዩ ነዚ ኣዛሚድ ፅሒፈየ ዘለኹ
نتي تاريخ وين كان قصكو هو اي مالتي مستيف محجز تصحفه ابغله غله نغرات كل غزي وين اقبتات الراي اقبتات الراي مسلمتاي تي ولو انت ام محجي دحري تزعن حدا تصحفو درست وين رؤسي ام ناطا خوي نو ما يصحفون تاير اني كل غزي انتي كتصحفو خمزلو دا سقطتات دا تغبروا لهم يوم كتصحفو خيلهم مالت حجي تناتي قربتي مالت قربتي وين ايكونن بلچالو يزبل تي ناطا معبايي ويدماني بخال عيني ازريو تجريني هذا اي زارب بر من البات تزبز حتى حساس باي يرمناو خون خيلي ويدماني نسنا فلتاتي لي زغبرو مالتيو نتحدى نخت حقوسي لكا يكون كانتا وي زخونا سقطتات سلازي نبرني ناطا خوين وين كتحفو خيلي مالتيو تي تعزب تقر كابتو هزبي خبرفو مالتيو مو يعني لي حضر الله هذا حضري الله اقسم عدل ما شاء الله اوكي رني لي سلام جزانا هم يمسيهم ابا درب نايل حقي زهر زحقوس تاريخ قليزكا مسحف تقدميها تصحفو نيرو ينقاس الحناق يصبر يخفى تاريخ بهم يود محايشين زيصبقون سخاها محتوت دلوو وزبلة سجاها أقريب كاللها مالتي سلع ننبوغو ناتي حتو هجي أبتخلو لعل تحتي تبلولو دي نباركا قزي زيقات أنكا سجامات انتاين تاين مسل دو مغاليز كارنا قال أي دحربايتها هتغلي سلزي سماعكوها دونجي آتي نزق تقبر زبقسكا كاب درجات مرتديو درجات مرتدين راح تخوين خيبو وتروخبو عسب اللوديو يا خبل الطرفة وقاحقو سكا نحنا خاب تسخا بسعرها تبركتو دلها مصحف كرعات حقوسات مينا يمقو سكا قني اللي اوكي تمر عمر قال اي تحطوسكي ودي قاتني حكا دي الدهر حدرني حكا اوكي مايك نعم سمعني ريغا مو نكبر مشروع سمع الله غير مسرح كل عام سنه نوضحوا قبرك الجديد سكو قبرك اصل الحراي اوكي راح نيت اصل اوكي نقول لكم قبل على سرعه تحت السلام اجي اعطي لعباد قال كنت بتحف على هو بين مثل النبر عبدل تقع حقه سكا بسحبون مساته سميع يا خجت مسك اللقاي يقول يوم قال شامن بارك الله ناتي سي ابيات من حساء جمله حساء تفنس لازم يجي مثل اللي قالته اي يقول كون دين قع حقه سكا رفسنا نراب از بس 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 بوتو من الناس يوم زبال زخونا يقول سيك صحيح زخيل صحف سنه صحف ما تعك قرر زخيل بتعميز مسكين كل جزية تصحف كل جزية نبارس لزخونة من خالق كأموار عدري يخون يتم قالوا إذا صحفوا كله ناي كله قلعي ناي كله مبين غبارة كعلمي صحف دين بصحف مسارس لزو سفر وبسل كما رامروا لي خئة وسبعت كما رامروا لي خئلوا خواد عدري ويخئلوا كنزنات كان لك كعزي مسل كهد يخئل كعزنات كان فليز بلا خهد يخئل سنازي بحد شيء وع كومو أكاد مصحف عم مشت على جميل وخوون تسفاد حجي السمع للخو قمت ودع كاس هاي كنت كوني اللي رسق عليهم دين وقع كومو أبقى أكاد وقع بس ولك أخذ لك راح يمشي الصحف هاي سلعن مواد أدري نبابي من باب كل مدع له خاطر حبة السنة بتام خفلش غني اللي قبل حوت Thank you. Abadr, mic na waha. Dhari yu wadi oniru. Manishu na waha. Okay. That's Abadr. Harai. Grim. Sama allahu. Nai. Hawai hidri yai. Wai abu yidi khublaka.
دمای آنیلی کبرت هابلی دحربایت عنتوی جلیت اناره مالاتیو به حضور زبالگین ملش خدگ ملکاویتیم دحرم زعتو ملش استایکبل خمزي أبزي ناي بالتس أحيف زولو في دل مكونن كتما بحال أنا أب عديش مولدو ويماش أو عرزا توليدة حت رابي لخدوغ مئة مالوتيو إن داد دي دن بلاس عدس أسريو بشيحين تشعة مئتن سبعة تشعة تسديدنا نوب سمانيان كلتن ده سوري غريتا سمانيان كلتن تسديدنا اب جرمني عبي مالوتيو اب جرمن كعبو خلوهو سيقاب ودع سرت حمشت عامت زخوون تقريني اوين در قف قف انداول كيزارو ونره تقريني اوين صحيفة ايك إلني نره مالوتيو انتاي رأيو باتي سدرايز علولوني باتي نای بوتاتی خون تاریخ بقول عیدس سلزن ورکو منی آنه توائه من تای خمزیز مسلی لوین نفسی هم مسیات وین حتا سلزن ورکو نفسی وینو مرامر سلزن ورکو اب تانی حوین بتبرت درجه انتروپولوژی و دی ای کحت ریلکا ایرت را خیده وین مرمرا کهیده مس عبیتی عدی مس فلسطي كم وين كب زبالة صحفات كابزي أما بوتات استركب قوة نتي كان محجز أم بوزن وبركوز صحفات تمر كيسة تا أبستف حجر ماني أبز قرب وانات رايوين مزح جزية أبتكرايت معنا لسنا رومانوتيو أب إثيوبيا مالوتيو ستي آبتي آب إرترا بره مستي آب إثيوبيا خورا خوزخ ألكوين آزاميده مستي سندات بزو حق تات كبر حلوين كإليو مالو تيو سلام تايب حدو وغن تراي سلد تري او وي تمرمرو حاد مالت غلس يقود لك كاي خولي قزي ملس تدليل لو تملس تات دماني رخي بيو تملس تات دماني آبي كدل خمزي نبرن نسل زفلت أبيك حتى لازم الخدكو لك بتي أزو خدكو وار ما تي أزدر الخوا زرخبكو بخمزي نابزخ بك إلى مالوتي دحر بعتاي نزل مثل كله آيات مرامر كبرة هبلي بحس أب ستوكولمينا thank you خن رخبينا بزيارة وين كوفينا نعللينا أمز أربع أوان مالتي أمو زي إن حتتات مليسة خون تسفاق برحان تقنى را انكفات انتاي انكفات مات أكانورو نزبل حبرة سبنا أبتي سمانياتات بزعبا أبي عدخا إلي كاحت حات تتكلخا دارقا أبتي نوشتايون بمباري زقول عسكن دي وقناوي يبهال ناري نعمنت كابتي زوجان فنز نبره بزعبا عدي تحاتيته بزعبا مبقول تحاتيته بزعبا زخوانة نقر عدو خيتت عدو زحاتت وغناوي عدو عاليت زحاتت قبول سلزي نبره بزح تسعبقو خركب كإلى مالو زكرو مورالي وين دارقا عبقل وارات تسورو نوريو سالا أبوي بهوتي يلن سلزة تباب عني ويدو ماني كل جزية ممهري وين سلزة نبرة عركي وين سلزة نبرة سلنا قلل بزح تاريخ وين سلزة فلت نسوي نرؤسيو ود ماني خا إلو سلزة حتت عجو خازو ودي سلزة بلن زي نبرة دو ماني أنا وين نفس تأمام الناس عطري عجيب كيبلن دماني نتخ من لس دخ إلي من لس نتخ من لس زيك إلي ماني بزي قدس قن كندي تسعبقو حاليفة إيه مالاتيو لوم قن أبز درجة خلاحنا بس إحنا لنا عدنا تقيسنا تولدنا تقيسنا من نسنا تقيسنا نقول تقلو دماني خبت تحخي إلي
تمسكن هاي بحقي ولدي دماني بهوتي لين ابز مصحف زوين نعقو نخبرو زملكت زلقسكو وي دماني زلقسكو اب غزي سوز عرفلوين تقيسيو لخو مستناحتي تولدي مستناحتي زرئي مستي تاريخ ابوتاتي وين ابت مصحف الله معناتي مو دي سلكا خوون تسفا جبر يا اني لي ثانك يو غازيان غازيان تنسى غازيان 2017 الله اكبر ملك الله اوكي قبروا ما الله قبروا ما الله اوكي مايك نوا بعد الرب مايك الله كور يا ديك الله اي وود اكون اوكي قدام لك اوكي اوكي مجمره اسرو سلام طيب صحو ناتي كاب زارو حتو حتى تريد لي نبدي كور حوي كزرب سنه كتي أبا درب حادي أنا كميرتا أمتا نيرتا يابن الله نيرتا قلس كله أفتر له كريستيان أسلام كبسا متحزبها نقر نعيب لين أخمتا حقر نافريكا مغيلوم قزاتي حاجرات شوتروا إرثرا خا عشان شمتو متين سمانان جعتن تلام فتيروا حجا نخزرب كله كاميرتو خبر كله ناتي منت افتي قريبه افتي اريقكم انا كان متل لبكا كانتن حاجرات افريكا استفترة كمو تفتيريا حجي نيوشتنا شقرا لنا كبسا خان زخوينو أسلاماي كم زخوينو خرساناي كم زخوينو نسو سبحانكو أبتي نعبل زوالي من محدار زمتال الأول نيقدي كنا أعطينا حزب إرثرا كسع فدرشن أعطيو فدرشن فريسو وزخلو تساقم استفترة لومي سلاموي محبر شوعاته تبهيلو لبان زخوني كارسي نهاجر إرثرا كم حاجر إرثرا كالس صنعو تقالو حترا برتاو قلص الجمريلو بدهريو شعبيا مسيو لومي يقدف مسيو نهاجر إرثرا حدنتو اي فترة اتي صبوق حلنا ويبلوط حلنا نهيز بي إرثرا بتخون يخون ملكة إرثرا لا تشكر بعلاق تفتح تخيليا الزولو سرعات يكبلنا يكونن يبتننا له سلز استبهله نعوه نمير رام ناتنا نيرتوان حدنت تلوالو انا دكتور قبرو دكتور عنك ساح قبرك كامون شكيك عليك كامون ازي ماجي ودي قاشان دي زولو بزعبا صحيح كله بزعبا هو لام معنمو اوكي سوري ايه اوكي كبرت هاوكا كبرت هاوكا هاوكاني
زخبرك أبا إزكاي لو تون تسفى قبل أقات أمو خينون أنا لا إرثى منت أنت مال الزول حجي أمود أيو نسو كودو هالوغن كنيو حدا معدو خلينيو كابخا نعقا كرغوا كاخلي حجون مثلني زولتي كالوت حسوات زولتي خباي سلزولوهم مايك فري Thank you to Dottore. Anyway, Sweden hello. Trahom. Mike now ha. Badr. Kale. Hitolatani. Dahan zi akh milisa dahray dimaham saykay tinu han hito kay kunat nara. Zi a kubur ayay wa ya boy di khblaka. ستوكولم مسايخ على الخامس لاني شاهد داستنا انا نعلل الله كم حتو قروينا يا وزداني بزيادة اقن كترخبني تغيليخا مستراخبنا ما خوفي لنا نواقع اللعا موني تانكيو بلاك فوتو تقا زحبك يا بحافش و بوزو حسن لازت اغسكا او ادماني دحان كم رئيتو وسيري الله موني عبرك ابنا يعني اللي تنكي بادر ربا كنينا الله هذا انا سابعك الله بادر ربا اذا ناي حمد شفتنا في خان غابتي تاريخ ولا تيسي ارانو الله عادي نابتي اذا ناي جد لمقلي الله دوبتي صحف كيف بلاك الله والله ما يكنا بحاف اوكي هاجي ازي تصحب تاريخات ناي بزعبة مبو ارترا ويد ما مريت حبشا ويد محرو وي ابزميتات كاب تقارو حواتنا ازي تصحب تاريخاتنا السوق أو كل شيء تاريخ كنت صحب كلها قربنا يوجن النت كستات يدك عكام موني كابتي analytical analyzation مايتي تاريخ تم فحل جي كم زي توتواي يلو أنت يلو خزارب كلو مجمرة لقر بلاك قرب قرب تحتي أوكي يلو الله قرب جمسة أجيخن دحنا اللغة تسلس كنا لا هجي هجي أتصف انت قال له قبل تاريخة كل شعب تصحفوا غلوون سعدون يغنو ويدمان هاتكا من النت كسركو زداليو توم تعدوا يهوداويان انا بحالتي توم يعرابنا توم ازمار كازي قتلوا يوم توم فلسطين توم يعراب دم توم سعدو خان هاتكا من النت نسركو يوم سلزي نساتهم يم تاريخ صحفتي نساتهم يم مرحتنا العالم الجين الساتوم تاريخ ديسورتر جيروم كتصحف مس دليو ناتكا من النت كمنتلو خاي دليو الجي ناتكا من النت كم سوسواي جيروم يقربوه كم ببلكا قرب نايقل أربعة قصات سوسواي نقصت سلا بمنتصر إتيوبياويان نقدات حبشان حنت المقدة ويأزد بهال متناي قدسات مسحبة النقصة سابا يدنا قروة مقدة سابا أزيبن حنت سبيين يبلو قطان نقصة نقص سلمون كتبت سحن يروساليم مسكدت كابوت أنيسا تملس كم سر وزر إن هايتي زلو إتيوبكي ويسرو من قصة نزول لد منيليك قداما يكاعت ولد منيليك كندسب مسكونا يروساليم كيدو بسلمون ومن كم ودو تفليتو نقص تيون تباهينو يكبا وطرو كم تيا يا تازبلو نقص النت أزيب حيمانوس زي نبرة كم كلهم هزبتات متسحي تملخ زي نبرة تيا بناي سامق علن فلتة تماري خاخا حق موسي أيهود النت تقبلا نت حيمانوتا الدبابة زرقها زنتن نميلو ساليم مابزسان حلو جزي حاد يبوكرتات ناي كل وديك الله
ودقلهو نو حجيته مليسكال ها جو هيد قررصك اصني قتل اوكي اوكي بلاك قررصك الله سو تي حطوه قرب حصر تبلني صبوي مصحف كوينو نو تقلت له هي الله هو بلاك انت بيج تعرفاتن اوكي جبر جبر نسرع ده جبر وال تاريخ النيو كان مصحف ناتو وكوسو قال يوم كحاتبو اليوم تقايني تقايني لان بادرب شقرك هذي زي حقيو زي ناي حجين تاي مسلكا قتل خين قرصكا ودا يعمو اتحطو فاهيد طيب ابزي زقوم حدثنا ميلي لكنك سنات نفسه كوفم ابو ابسرعات سلمون تشيموم زلو وتهدراوي سبيلاوي هايمان وتاوي وزته خمز لبس قبرو بخمز خام من اللي قداماين ابقزعاتو ابزتملسلو نايت ملوك مقزعاتاوي ودب كادرات ترى زي كونس نايت كلو تساع قزيتي ابعد حبشا نايت زي تفلت ازنبرة طبابات زوكلو طبابتن سرحت الورقن علمتن سرحت واطوتن نايت قمداون كرارن بقنا وزته استنفاسون انبلتان ملخت شامبكو موسيقى وقاتن كمون كالو وسن كسرتات كابتم عصر تخلطة نقدات إسرائيل زتواس عطقات يعي مسؤوطة مالها الجين عبدالغالي مسكت سلنا مستينا حونا زقلت صوخستات كتراسي إرترا منغستي حبشا زتمسرتة كاب إرترايو بسمين عاتيوم نقد بن لومي بن عامر زبهالو نتا عامر توسيكاتهم تم نايمة جمعتها نتي ودي نقول السلام وديك بلاك وديك الله ودي اي الله هرب بلاك تابيك الله مو اجيس اب الله هرب ملكت سكاب اوكي الله هرب مالتي مو ابو سلام الله هرب ابو سلام الله هرب اوكي كما وعدكم عم لا لا نيرم باكن تنطرو يخايد نيرش والله خدي تصحي باليا ترى غيري من وانتني كما وعدكم بزغنه كلاتكم سبجا كما وعدكم انا عتي باللين قلنا بدرب بطعمي كنيد يمصي مخنياتو المجمر يا غزي عب تاريخنا حدا من اسي انثروبولوجيست ماريكي لك خمزوم ناي تاريخ ناي سنت صحف لقاونتي حدا لك رحمنا لك كم تمك المحجي بزوح دي صحافو خمزي تقصو زلو بلاك حونا بزوح تصحي في بتاريخ ماريكي خم بعال بوليرا صحافو يخونا اتيوبياوان بزوح صحيفو مزوح لقاونتي ممر برهان مسكال مريغتا برهان مسكال صفا مريم كومون دكتور ابراهام ابونا فتورار ميكيال حسن كتا بزوح متصحف تستصحفو له حجون زمن سيزلك كم اتم مالتي ناتاتم اثر تخكيلو جنب بزبلصي بزبلصي ابشتات تمركوسه لك كلكم تخاتاتلكم طونكم ابناي ابي بي سي دوكمنت تاع غوال السودان دوكمنت ريبانيرا بكاب ارترا تبغيسا بيثيوبيا غيرا بزح دوكمنت ريبانيرا مالتي مزحاتون ابزي ريخوم اللهم تاع السودان غازيتنيا ناي بي بي سي دوكمنت بدوكمنت ريباتونيرا مالتي إذا صحف عبا درب عدالي وزولو مسرعه هو باداوي باداوي زو روبوتو لك لعلي ناي باداوي زو روبوتو عبا درب عدالي ولو عانا سلزرعه هو تي ناتو معرخ دي متسنحتي اكايدو اما بدفرت كأحجين تاي تصبهو عبا درب لك اعتم كيد محجي زي صحفو اللي كاونتي امانغو ام تعديمو ناتو تاريخ ككالا خلال لو مالي مخنياتو كلمه بزح تاريخ الصحف كله سلاذ نساتهم انتم تمارمرتي مسؤ كوينوم نعو كبدهو منسو النزي ملسي تدالي لنا جدنك كالا خلل علو
سلازب تعمي أبتزلع على درجة بتحكى سلازلها أنا بتعمي حبوني كلاتنا كنحبن زقبانا كلاتنا كرعكس معنا له مخنياتو وتم كيد محجد السحافو ننتقونو نتائم زبلو إتي التاريخ بتم إيروب أويان نربحهم سلازتات أحفة إتي بعلو تاريخو خفلت ألو إزبل كابزي تبقي ساون بادنا إذا غازيتنيا ناي باداوي وال سودان إتي تاريخ ني أفريك أويان نلوي حشحات عمتات بخالو تتصحيفو أفريكا تاريخو تقفيو سلاز نبريلا تبقي سا نساون بناي بيويس دوكمنت زي حتى ماريك بلك كومها مو بتقرينيا ملاتنا قوانقوا مسوزة تتصحفات ريوهم أبو زولو أسألن دوكمنتن عن بتعميو جريموني سلاز رأي خوزي وإز كالتيفو تحاتيمو عبيد زي إيرتراو تزبت سحزب زولو سلازتي كن حتى نخلع بادر بتاي حجي من البات تم ناي تاريخ لك أون تزبهالوك إن محجز موسو نساتهم قريبا كبدهوا يعني تسبمبر نحنا إذا حجي نقربو لزلنا حتى ندعي قرب كستاي نقبر مخنياتو تسوين تبالي أب ناي مسحف ناي مريجيتا برهان مسكال تسفى مريم لكم نسوم نزا حجي إذا حتى زلو كم حاسكت كم تسوين ما قريبا مولو معي كيد مبادر حالوتن كومو زي صحفو لو نتي زي صنحة تاريخ حاسو تي تسو تسواي لو منتقو سو لو مايت حجي عبادر باي كورا نامي جمريا تسو تسواي زبلو زلو حجي انتا اخا قد سنة نحنا يت صحف سلو زلو ما صحفتي تمريسنا اتكيد محجز تا صحفة ما صحفتي كانن ببعلنا مالي شعنعو عمبيبنا تردينا بادرب كاو تردينا كن حطو كن بدهو يملك عالنا يتا زي كونة انا كمسجنة كايد دالي دعم كرعتينا عن سلاز رأخو كوريا سخاتكم حووكم ودوكم من إسي موكم تعت عبابي أخاز رأخو مو عبدي قمتيو قوانقوة تغرينيا زتمحري قوانقوة زمالخي عب جرمن زعبي مولك كاا خمتم قالوت ريسيرتي جيرو حاد زعبي كي إلا ناي أنتروبولوجي رخيمنا أفرينا سلازلا عن زي أنقوة لسبالنا كلاتكم كانقوة لسبالكم تامل صحاف مسواتكم بزيك العالم كد محجي أب أب صحفات زي وصة زي ترأي مسألة تعطون متشوف تعطون مسألة أخمو نائب حكي كتقار مخامكم تم إيرتراوين تم إثيوبيا ويا قرعتنا لو أنا كرام شكركم دل ما مخناتو رئي أب زحات رأوانكا كزرق حي إلو لو سلزي أنكو حقو سكا بدرب كلاتكم كان أنكو حقو سكم زتبوزو لكم تبعون أزيو أقداسي سلزي يغني لنا خبل ترأي دلي يغني لنا أوكي الله دي أنا اسمع الله دو يس سر يس سر هو أوكي حراي قبل نعم توي كابتن يعني أتي زنبرة زنبيب زنبرة حوي مارس بزوجي وديسترويت ويدماني تتمزيزو تاريخنا كابتن سخاتهم بوزال لها إيمانة تيو كابتن سخاتهم بوزال لها حنتي أبنت كبوكم حجن كلهم أبزي عبيت عليهم ولدو وين تفلت صفات عليهم حجي أبت ولدو كابتي قوبي زخوني أبت سندات دحراي استتحف بي أبات أخلا حيمانوت زي أمناي شوان بهزوي تقراوائهم سوم يوم قلني زي أم محارة زفوت أريا أم على زي من الحرية كد محجوين كم عينت مجلد هي بنارو حدا أرثوذكس أو تبي تخرستيان رفلكس قالت بالمتحف اللي بيا قال له حجي تيار استقبلك استقبلك وان مني وشو متحونا سمرة سمرة عمسلنت أدمتي حجي سو وين طبق زخنا مجلس هيبونارو عب راديو رينا ديوالا زي أنا أستراليا مجلس هيبونارو يبزعبو مالتي حجي خابزي أيانا أنتوي زنببل ناقين حانتسكي نأمنتي خنوروكم كابتي بلشو زخنا نتولى رخمي قرنكم زرقوه قلمتات حجي أو انتائز بالحجي كابتي حد عصر تخلتنا قداسات يسوعي حجينا أمنا حدكتي نوست حدكتي ورد حدكتي
اب اكلو غزاي تركب عدن وسدا او تصحيف الله هجي او انت ايو نعمنت تصحيف وزلو حتينا يحواتكم مخانو سحرتي يحواتكم مخانو عد حربوي يحواتكم مخانو دحراي دماني لاستا يحواتكم مخانو كومين كالوت عليتا تحجي زي ذكرن بلين دماني بلين دماني يحواتكم مخانو يصحف انتم يحوات تفلطوا يا مولودكم تك حدك تندحر عليهم امزحكم حدغاي ود اكل صيوني نايت مالو نغوي كارتي حدغا اسي تسمى زخير ولودو سي 4 5 8 4 طرايخا تفكر مالوتي ناي تاريخي كن انت ام غرمو نتي لك بقى ولا قدام هيك دفت بالكاي يحيش وخمزي يحجي شعته بهرات سقيط و ساي زري لنا زلو لكم يوتي استيات مالتي حجي زرخ كن ولا حتى يبلهم من زيو من البات اب 20 شمونتن ولدون لعلي نحر فائدك قالي ام الرخوب يوم كيوم حاجين الرخوب يوم ساعتهم كان اسران شمونتن سايت ابيلك حجي بجاهم يلوكم ناي بحقي بزحي ديسترويت غروتي ما بوتاتنا خماني تحيفهم سقمطوزي بفصو ماي سانن يما لتي نو قالي ام دماني حجي ابت سندات كتري خلها نتي ولا كواني اسو سقيطو خمنهم يفتن امبر بلكع صحفو سندات وين سلازلو اسود ماني نابتي لازم ارحكا ام بم سبلكا كل غزي يشجرك اي جن زيهم كلهم زي صحاف يدنقمي بزي تي ساتهم زي صحاف وين ابزح جاء انا بصيح يزلهو وي دماني كبصح وين هاي مسكالكون مالتي سلمتاي زخونه تحبريتا اجداسيت سلو زخونه مالتي زخونه نطي اجداسيت سلو زخونه موني تي صنطو اي زبل كوزي بزح صنطو يالو نزي جن حاجه من دمدم تاع هجركا اي تاريخ بدق هجر كصحف داغماي علو مالتي اذا عدلات زيد ماني اي رخبنان مالتي اذا نحتي وين اشتهي جينا ني اشتهي مالتي سلمتاي علو خم مع الدكتور بخري حجي خمان زق على اول لو دحرينا يوم جن خواتهم بزياده وين كن قسم بخيلينا ساتوم زينا هيرو زينا قنقطات بزياده او اتوكيروم بزياده خغلطو سلاز خولو مالتي موني بزو حسب قال قالالو بزو حسب دماني مارامرالو انا بعق ميزي اداليا لخو امبر اتي زنب كايو جيغاتاتالو حقتات دمالو كله بحساب ايتو دمسوسوني ها مالتي اتي نابتي قنع زمر حكات ونسدو مالوتي ويتشبتت أسدرخب كالو خاو فليخا خليك زيت تتكاميخا مالوتي كالو أبو سلوم عبي حوي نايب حكي إذا مسكناك أبو لايدن مسكنا تراخبنا مزحك زي مالوتي سلاخا دماني سلاتي سحب كاني مخري سلاتي سحب كاني حساب اب كله مريات دماني كمسكنه كادلي مالوتي كل غزي اب قدمي ها كمسكنه سب يخبدنيو بخا قدميو كيمصحا خلاها مسكنه كا موني بزي باخاوين ابزي يخبق اي مسكالكون موني مسغانا نعها يخون اب تزمت زلوين دغف كاخذ لي نيو مخرخ اخذ لي نيو يقني لي ثانك يو من كانت اركاد اللغه سوري نو نو اتينك غدي هاي زي غن ريكا بلاك قديماتونيرا انت شو حتى حسيبه نيره
اعطيني اشتحت رجال له